بھاشا نے اندر بیسیکلی اسی شبد وچ پروئے نا ہونا اس کی۔ تے اج جیڑی ساڑی لڑائی دی بیسیکلی اسے نی پہچان جیڑی دی، او اسے کولا چھینی کے چلائی نی، تے اسے نی سٹرگل جیڑا سنگھرش دا، او اس تائیں اسے اتھے جیڑی فورم بنی نی، او سنگھرش کیتے لگی نی جیڑی دی۔ اور اے سنگھرش خالی فورم نا نہیں دا، اے سنگھرش پورے سمودائے نا دا، پورے کمیونٹی نا دا، کیونکہ اگر اے جیڑی پہچان اسے کولا چھٹی تو اس کن دے ہن، اس کن دے ہن، اوہی ختم ہوئی سی بیسیکلی۔ اور اس نا استتو جیڑا دا، او کتھے نہ کتھے او نہیں رہن لگیا۔ تے اس نال اے استتو نی لڑائی دی، ریزرویشن تے بعد ہی اے سی، ایس ٹی سٹیٹس تے بعد ہی نی گل دی۔ بٹ اے دا کہ اسے کی جیڑا سرکاری کھاتے چ اسے کی پہاڑی نہیں منیا کے چلے نا۔ اے سب تو بڑی وڈمبنا جیڑی دی، او اسے نے سامنے آنی کھڑی ہوئی نی اج، ساڑے سماج نے اندر کھڑی ہوئی نی۔ شاید جیڑا ساڑا سماج سا، او جس لے 1947 اتھے ٹرائبل اٹیک ہویا، اس لے سارے اپنی جدوجہد کرنے اتھے پجے، اپنی مرضیاں نال اتھے نہیں آئے۔ او اتھے اٹیک ہویا، اس لے پوری جانر بنی آئی سی، اسے ماحول آئی ہے بنی آن سا کہ اتھوں نکلی تے اینا پیا۔ اور آنی اسے کہ اتھے سیٹل کیتا گیا، سیٹل نہیں کیتا گیا، ان سیٹل کیتا گیا۔ مطلب سٹل ساڑی جیڑی حالے تک جیڑی ساڑی دشا دی، او ان سیٹلڈ دی۔ زمیناں نے طورا اپر باقی مدعے جیڑے دے، او ان سیٹلڈ دے۔ اسے کی ہر بار تھوڑا جہا ایاں لالی پاپ دیئی تے بس جی ٹھنڈا کری تے بھیجی اوڑنے، اور اس اسے پچھے اپنی جیڑی دی، جیڑا سب تو بڑا ادھیکار دا ووٹ کاسٹ کری آئی نے۔ تے سب تو بڑا کوشچن اے دا کہ جیڑے لوگ پیر پنجال وچ رہ لگے نے، تے اس تے او پرلے پاسے نے دن بیسیکلی، جیڑے پونچھ نے، ارسٹ وائل پونچھ سا جیڑا، اس پاسے نے دن۔ تے اس کی نہیں پہاڑی دین، اسے کی نہیں ریکگنائز کر لینے۔ اس انہیں بھرائے نی شکر گزار دین کہ انہیں جیڑی سنگھرش جیڑا دا، او لڑیا، او لڑا لگے نے پیر پنچال نے لوگ دے۔ تے لینگویج جیڑی دی، بھاشا جیڑی دی، او تے دلے کے دلے نال جوڑنی۔ تے تس کی نہیں اسے کی جوڑا لگے نے؟ اس پیر پنجال نے جیڑے بھی لیڈرشپ دی، اس انہیں اگے آہوان کرنے ہن کہ بھائی بھاشا جیڑی دی جوڑنی، اور ساڑے دیش وچ اگر دیکھ لیا، سب تو بڑا فیصلہ جیڑا ہویا سا دیش کی جوڑی رکھے تائیں، او سا کہ اسے سٹیٹاں کریٹ کیتی سیاں بھاشا نے آدھار پر۔ او سب تو وائز اور سب تو، آئی تھنک، جیڑا ہونا نا ایک بھوشیہ کی دیکھتے ہوئے کہ لوگ کی بیسیکلی بھاشا خالی بھاشا نہیں دی، اسی ساڑی سنسکرتی، ساڑا کلچر، کن اس کن دین، او بھاشا چ ہونا۔ تو اگر او جب تک ریکگنائز یا اس کی پہچان نہیں لگن، تب تک دیش جیڑا کٹھا نہیں رہن لگیا۔ تو اج بھی اسے کی جیڑے پیر پنجال نی لیڈرشپ دی یا گورنمنٹ دی، اس اس کی اے آخنا چاہنے ہیں کہ بھائی اس ایک دن، اگر ساڑا ایک بھرا ایک ادھر رہی گیا نا، تو تسے نے دوا بھرا ادھر دا ہے۔ تے جڑا، آپس وچ جڑا، اور اس تسے نی سٹرگل جیڑی دی، اس تسے کی ریکگنائز کرنے کہ تسے سٹرگل لیڈ کیتی، کیونکہ پہاڑی موومنٹ جیڑی دی، شاید اس تھوڑے لیٹ جڑے ہن، لیکن پہاڑی موومنٹ جیڑی دی، آندولن جیڑا دا، او پیر پنجال وچ پہلے نہ چلنا اچھا لگے نا۔ اور ایون جیڑی ساڑی J&K Academy for Art, Culture and Language دی، جیڑی کہ اے بچانی لینگویجز کی، کلچر کی بچائے پر کم کرنی، او بھی جیڑی دی اسی پہاڑی لینگویج جیڑی دی، او پہاڑی ایک سیکشن بنائی گئی سی، پہاڑی بورڈ بنایا گیا سا، او 1978 ہی بنایا گیا سا، اس پہاڑی بھاشا کی بچائے تئی۔ اور اے ایاں نہیں آیا سا، اے پچھے سنگھرش سا، اس نے پچھے آندولن سا، جیڑے کہ پیر پنجال لوگ دے، اس اس کی ریکگنائز کرنے، اس کی مننے۔ اور دوئی چیز جیڑی دی کہ یہ سٹرگل جیڑی اگے گئی، اس 1999 وچ جیڑا دا J&K Advisory Board for the Development of the Pahari Speaking People، اے بنایا 1989 وچ۔ تے اے مطلب پہاڑی یعنی لینگویج پونچھی، میرپوری، اے تاں بیسیکلی اس ایریے نال اس بلانگ کرنے سن، تے ساڑی اساں نے پونچھی دن، لیکن بیسیکلی ساڑی جیڑی بھاشا دی، او پہاڑی دی۔ اور اس گورنمنٹ اگے ایہہ ایک التجا کرنے ہیں کہ بھئی گورنمنٹ جیڑی دی، اسے کی ایک پاپولیشن جیڑی دی، اس کی بالکل آنے نا مس نہ کری اڑا کہ اتھے ایگزسٹ نہیں کرنی۔ اے تاں ایہہ کوشچن اٹھا لینا، پرشن اے اٹھا لینا کہ اسے کی گورنمنٹ جیڑی دی، او پہچانا نہیں لگی نہیں۔ اسی کسی رکھ لینا، ڈوگرے رکھا لینے آں، اسی کسی رکھ لینا، مطلب کسی جیسے کہ انکلوڈ کر لینے۔ اسے نی بیسک پہچان جیڑی دی اج بھی اساں نے کہ اسے کی اے آخیا گیا نا کہ تسے کی واپس اتھے سیٹل کیتا گیا سی۔ گورنمنٹ نا PoJK اپر اگر کلیم تھیا تو ساڑی پاپولیشن نا بھی اسی جیڑا دا او اسی انہیں رکھیا نا کہ انہیں کی واپس اتھے سیٹل کیتا گیا سی۔ تے جیڑی ساڑی پولیٹیکل ریپرزنٹیشن دی، راجنیتک جیڑی ساڑی ریپرزنٹیشن دی کہ 12 جیڑی یعنی 24 سیٹاں جیڑی دی اتھے رکھی گئی نیاں۔ ایون J&K کانسٹیٹیوشن جدوں تھا، ادوں بھی رکھی گئی سیاں، تے جدوں ری آرگنائزیشن ایکٹ آیا، اس وچ بھی 24 سیٹاں جیڑی دیاں، او رکھی گئی نیاں۔ تے کنی بڑی پاپولیشن جیڑی دی اتھے آئی ہی نہیں۔ تے پولیٹیکل ریپرزنٹیشن نی بھی گل اگے بس سی۔ پہلے اے لڑائی لڑی، کنے او ایشوز بھی تھے، باقی ایشوز بھی ساڑے کنے جڑے نے کہ ساڑی جب تک ریپرزنٹیشن نہیں لبن لگی، تائیں تے آواز اے سی۔ جیہڑی او پروفیسر صاحب گل کر رہے سے کہ آواز کوئی ایسی، جب تک تس اگر ودھان سبھا نے اندر تسے کی اگر اپنا کوئی ریپرزینٹیٹو نہیں ہون لگا، تو اس نی آواز کون چکسی؟ جب تک اپنے لوگ نہیں گین لگے، تب تک آواز نہیں چکن ہون لگی، اور تب تک ساڑے آسے نے ایشوز جیہڑے دے، ساڑے مدعے جیہڑے دے، او ان سیٹلڈ اے رہے جب تک او ریپرزینٹیشن نہیں لبھن لگی۔ اور پروفیسر صاحب ہوریں گل کیتی سی، بڑی اچھی گل کیتی کہ پولیٹکس جیہڑی ہونی، راجنیتی جیہڑی ہونی، او ساڑی امیج بنانی۔ اسے کی، اس کن دین، او اس اگر آپی جاگروک نہیں دین، تو پولیٹکس اسے کی یعنی بنانی، انہیں کی ووٹ کوئی انہیں کولا۔ او اسے کول، جس لے او کمیونٹی یا او سوسائٹی نا حصہ جیہڑا دا، او جاگروک ہوئی نا، چیتنا آئی نی اس وچ، تو پھر او ڈیسائیڈ کرنے اپنی ڈیسٹنی آپی، نہ کہ او پولیٹکس کوئی آنی ڈیسائیڈ کرسی، او اپنی پولیٹکس آپی ڈیسائیڈ کرنے، او اپنی راجنیتی جیہڑی دی، او آپی ڈیسائیڈ کرنے۔ تو اسے اپنی راجنیتی جیہڑی دی، میں زیادہ لمبی گل نہ کرنے ہوئے، اسے اپنی راجنیتی جیہڑی دی آپی ڈیسائیڈ کرنی پیسی۔ اے جیہڑی سیریز آف میٹنگ ہو لینی ہے، آئی تھنک اے اس جاگرتی چ، اس چیتنا نی دشا وچ بہت ایک میل نا پتھر دا، اور ایک آئی تھنک کافی اگے گئے سی۔ اے میٹنگ اتھے نہیں رکن لگیاں، اے اگے وی گیلیاں۔ تے جیہڑا ایس او 127 آئے نا، جس نے تحت 4% ریزرویشن لبھی نہیں 1900، سوری، 2020 چ، تو اسی چ آسے کی بھی جیہڑا دا انکلوڈ کرنا پیسی۔ اور میں بار بار یہ آنا کہ ساڑی کوئی کنفرنٹریشن نہیں دی پیر پنجال نی لیڈرشپ نال۔ اس انہیں کی آنا کہ جیہڑے تس دے اوہی آسدے ہن، جیہڑا کہ تس دے اوہی آسدے ہن، تاں پھر اسے کی کنی پہچان لا، اسے کرنے کی نہیں، تسے نہیں۔ اگر یہ اسے نہیں گل ہوئی کسے نال، میں کسے نال گل کیتی لیڈر صاحب اتھوں نا کہ بھائی کیاں تسے مطلب اسے کیا او پہاڑی نہیں دین؟ آخنے نہیں جی، تس کدا سٹرگل وچ نہیں آیا، تس کدا سنگھرش وچ نہیں آیا۔ تو میں کہا یار چلو ٹھیک تھا، لیڈر نہیں آئے، کہ لوگیں نے قصور، مطلب لوگیں کی بھی تس اسی نہیں، انہیں کی مطلب ٹھکرائی اوڑیا جیہڑا دا۔ تے لوگ ساڑے بزی رہے، چلو اپنے جدوجہد رہی، ڈسپلیس لوگ سے اپنے آپ کی اٹھانے چ سٹرگل کیتی نہیں، اسی بزی رہے، نہیں آئی پائے اس پاسے۔ اے تسے نی بھی ذمہ واری سی، اے پیر پنجال نے لیڈرشپ نی بھی ذمہ واری سی کہ او انہیں کی انکلوڈ کرن۔ اگر شاہ مکھی چ لکھی گچھا لگی نی پہاڑی، اگر گرو مکھی چ لکھی گچھا لگی نی، تے دیوناگری و سارے کی انکلوڈ کیتا جانا چاہیے سا۔ دیوناگری چ بھی لکھے گئے چلے، مطلب او لٹریچر ساڑے تک پہنچنا چاہیے سا، ساڑے کی جوڑنا چاہیے سا، او لیڈرشپ نی ایک ذمہ واری سی۔ تو اس یہ لاسٹ وچ میں آہوان کرساں، کیونکہ یہ چیز بڑی کنفرنٹریشن وچ اچھا لگی نی کہ پیر پنجال نی لیڈرشپ جیڑی دی، اس سارے ایک دن بھاشا جیڑی دی، او دلا کی دلاں نال جوڑنی، تے ساڑے دل تسے نال جڑے نے، تسے نے بھی ساڑے نال جڑے نے، تے اس کی بکھارے نی کوشش نہ کرا اور کٹھے نی کلا سٹرگل کرنے تے اگے بدھنے۔ تھینک یو۔ بہت بہت شکریہ امت جی۔ ہن میں ساحل جی کی بلاساں، 3 منٹ تسے کول دے، ٹو دا پوائنٹ گل کرنی۔ ساریاں کی ماڑا پرنام۔ اس اج اس مندرا چ بیٹھے نے، ایک پوتر جگہ دی، تے اسیں بڑا پیشنس بنائی تے اس کاریکرم کی اگے چلانا، اور جیڑا کہ اسیں سننے تے اس کی اپنا، اس کی اینالائز کرنا کہ واقعی چ اے جیڑی ساڈے نال کچھ چیزاں ہوئیاں، اے کس کارن ہوئیاں تے تاں اے میٹنگ سفل ہوسی۔ تے جیڑا پیشنس دا، او بڑا ضروری دا۔ سب تو پہلے میں تسیں کی دسنا چاہنا س کہ میں ایک سوشل میڈیا پلیٹ فارم دا ماڑا دا بیٹر ٹروتھ او چلانا س۔ تے بڑے سارے ایشو پر اس کم کرنے رہنے آں لگاتار۔ تے جلے پی او جے کے ڈی پی سماج نے بارے چ ماڑکی اجے نہیں پتہ سا، میں تسیں کی لگ بھگ کوئی 3-4 سال پہلے دساں کہ اتنا اویئر نہیں سس۔ تے میں کشمیری پنڈتیں اپر سٹوریز لکھنا ہونا سس کہ انہیں نال کنا قتل عام ہویا، کنا انہیں نال غلط ہویا۔ ماڑکی اپنا نہیں پتہ سا کہ اسنی کیا کنڈیشن سی۔ تے کھجوریا صاحب ہور نال میں جڑیا س، تے انہیں ماڑکی بڑی ساری چیزاں دسیاں کہ بھئی، اے ساڑے نال ہویا، ڈاکومنٹیشن اپر انہیں بڑا سارا کم پہلے کری رکھیا نا سا۔ پھر اس نے کارن میں، مکی کسے چیزا تے انٹرسٹ ہونا، تے پھر اس کم کرنا شروع کری اوڑنے، ایک کریٹو نیچر دا۔ تے میں تسیں کی جیڑا ساڑا پی او جے کے ڈی پیز نال تسیں کی لگ بھگ سارے کی پتہ ہوسی کہ کیا چیز ہوئی، بٹ میں تسیں کی کچھ ڈاکومنٹیشنز پر جیڑا اسیں کم کیتا، میں تسیں کی او دساں۔ اور ٹیکنیکل ایشو پر ساڑے کول بڑے وقت آ دے، او تسیں کی سمجھائی نہیں لے۔ سال 1927 نے اندر جلے مہاراجہ ہری سنگھ کی گدی ملی، تے سال 1931 چ ایک سینسس ہویا، مرد شماری ہوئی، جس وچ لینگویج اپر ایک سروے ہویا۔ او سروے جنسنکھیا پر وی سا، ریلیجن اپر وی سا، بٹ سپیشلی او جیڑا سروے ہویا جنسنکھیا اپر، تے اس جنسنکھیا، اس سروے نی اسیں رپورٹ کڈائی 1931 نا سینسس۔ 1931 نا جلے سینسس باہر آیا تے اتھے چلاس ساڑے جیڑے بزرگ سے، دادا پڑدادا جیڑے اتھے رہنے ہونے سے، تے سینسس نے اندر جیڑی پہاڑی لینگویج دی، او پونچھ نے اندر لگ بھگ 60 پرتیشت او لینگویج بولی گئی نی سی، پہاڑی لینگویج۔ میرپور نے اندر وی لگ بھگ 100 پرسنٹ او لینگویج بولی گئی نی سی، اور مظفرآباد نے اندر جتھے سکھ کمیونٹی بڑی تعداد وچ رہنی سی، اتھے او لینگویج بولی گئی نی سی، پہاڑی لینگویج سی او۔ 1931 نا او سینسس سا، اور او بالکل ایک جیڑا اتھنٹک ڈاکومنٹ سا ساڑے کول، جیڑا مہاراجہ ہری سنگھ نے شاسن کال نے وچ ہوئے نا۔ اے اس نی میں کاپی اسیں کھڈائی سی، اے اس نی کاپی دی، تس اس کی دیکھ لیا۔ اے ہتھاں نال کم ہوئے نا، بڑا ریئر کم ہوئے نا، ہتھاں نال کم ہوئے نا۔ مطلب اس نے بعد جیڑی دوئی لینگویج سی اتھے، او گوجری سی یا ادر لینگویج سی۔ اتھوں اسیں کی پتہ لگنا کہ جیڑے ساڑے بزرگ لینگویج بولنے سے، او لینگویج پہاڑی سی۔ اس پونچھا توں آئے نے تے پونچھی ساڑے کی آخنے، بٹ او لینگویج جیڑی سی پہاڑی سی۔ 1947 نے بعد تسیں سارے کی پتہ کہ کنا قتل عام ہویا۔ 22 اکتوبر 1947 چ رولا پیا تے جیڑے ساڑے بزرگ سے، ساڑے بڑے دادا، او اپنا گھر، پریوار، مویشی، سونا، چاندی، سارا کی چھوڑی تے انہیں کی پلائن کرنا پیا، نسنا پیا، انہیں کی اپنی جان بچائی تے نسنا پیا۔ اور بڑے سارے لوگ رستے چ مری گئے، جنہیں نے سنسکار نہیں ہوئی سکے۔ کچھ لوگ مونڈے ٹنگے نی ماتا جیڑی سیاں بزرگ، انہیں نی موت ہوئی گئی۔ کچھ جیڑے بچے سے، انہیں کی دودھ نہیں لبھی سکیا تے تڑفی تڑفی مرے۔ آخرکار 6 دن او بھکھے بھانے پیاسے پونچھ پجے، اور پونچھ وچ دسنے کہ جلا آرمی آئی، بریگیڈیئر جیڑے سے پریتم سنگھ ہور سے، انہوں نے اگوائی وچ او ایک ایئرپورٹ پلین کیتا گیا۔ تے پلین کری تے اتھے انڈین آرمی نا ہوائی جہاز لینڈ ہویا، آرمی اتری تے جیڑے قبائلی اٹیک کرن لگے سے، انہاں نے سامنا وی کیتا اور ساڑے لوگیں کی بچائی تے جہازاں پر جموں نے ایریا چ پجایا گیا۔ اے 1947 نا ایک اپنا اتہاس دا، قتل عام نا اتہاس دا، تسیں کی اس یاد کرائی نی میکی ضرورت نہیں دی، کیونکہ تس ماڑے تو بڑے سینئر لوگ بیٹھے نے اتھے۔ اس نے بعد 47 نے بعد جلا او دور شروع ہوئی ہے نا، ساڑے بزرگ، تس امیجن کرا کہ جلا بھکھے بھانے او آئے، انہیں کول ککھ وی نہیں سا، ایک ہے کپڑے وچ او آئے، دوا ڈریس انہیں کول نہیں سا۔ اس نے بعد او ایک انہیں نی لائف نا سٹرگل کس طرح ہویا سی، تس آج امیجن کرا کہ کس طرح انہیں اپنی زندگی سروائیو کیتی سی، کیمپیں چ زندگی انہیں سروائیو کیتی۔ دسنے کہ کدے نگروٹا کیمپ لگیا، کدے اتھے لگیا۔ تے سال 1954 تک او دھکیاں کھانے رہے۔ مطلب کہ 47 نے بعد 4-5 سال انہیں نی کتھے سیٹلمنٹ نہیں سی۔ 54 چ کتھے انہیں کی زمیناں شمیناں دتیاں گئیاں۔ اور او زمیناں کتھے دتیاں گئیاں؟ بارڈراں نے کنڈے، توییں کول، جتھے بنجر زمیناں سیاں، اے ریلوے نے ٹریکاں پر انہیں کی بٹھایا گیا، ریلوے ٹریک خالی ہوئے نہ سا، اور انہیں نے زمینیں نے ادھیکار انہیں کول اج تک وی نہیں دے۔ یعنی کہ او اجے وی کیمپیں چ رہن لگے نے، اور او کیمپ جیڑے دے، او اٹے پتھرے نے دے۔ سال 1954 چ جلا انہیں کی زمیناں دتیاں تاں پھر ایک نویں سٹرگل شروع ہوئی۔ بنجر زمیناں سیاں، اور کس نال انہیں زمینیں کی ساڑے جیڑے دادے سے، انہیں بڑی محنتاں کیتیاں، محنت کری، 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 انہیں بچڑ پٹی، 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 پٹی رکھ کی آباد کیتا۔ اور اس لے او دور نہیں سا کہ زمیناں بڑا کچھ دینی سیاں، بٹ اے سا کہ چلو آٹا چاول ہوئی ہے نا سا، اس کارن انہیں اپنا ایک زندگی ویتیت کیتی۔ میں اپنی دادیاں نا ایک اتہاس دیکھے نا، جدوجہد دیکھی نی، انہیں کس طرح جانور رکھی تے انہیں اپنا گزارا کیتا، اور لاسٹ انی سٹرگل ہوئی کہ ایستھمے نے کارن انہیں نی بڑی تڑفی تڑفی تے ہوئی، کیونکہ پوری عمراں نی انہیں نی سٹرگل سی۔ اے ساڑے بزرگیں نا ایک اینا مطلب اتہاس سا جیڑی انہیں کی انی سٹرگل کیتی جس کی کوئی حساب نہیں دا۔ ساڑے دادے نی پہلی پیڑھی سی، اس نے بعد ساڑے ڈیڈی ہور نی پیڑھی آئی۔ اس تو پہلے میں تساں کی دسنا، دوا سینسس اسیں کھڈایا، 1961 نا سینسس۔ 1961 نا جلے سینسس اسیں کھڈایا، کیونکہ اے ساری گلاں چلن لگی نہیں سیاں۔ 61 نا جلے سینسس ہویا تے ست لوگ پونچھی بولنے آلے، ٹوٹل ست لوگ پونچھی بولنے آلے، کیونکہ 31 نے اندر ایک مہاراجہ ہری سنگھ نا شاسن سا، اتھے سب کا سب اجلا جموں پلائن کری آئے ہن۔ تے ست لوگ پونچھی بولنے آلے، کیونکہ کسا کی پتہ نہیں سا کہ لینگویج وی کوئی چیز ہونی، لینگویج نا وی کوئی جیون نے اندر مہتو ہونا۔ ساڑا لٹریچر تے ساڑا ختم ہوئی جانا سا اتھے ہے۔ بٹ جلے ست لوگ پونچھی بولنے آلے آئے تے کسا آواز وی نہیں اٹھی، کیونکہ پہلے بھکھاں، پیٹاں نی جیڑی بھکھ سی، اس کی مٹایا گچھا کہ پہلے لینگویج کی سنبھالا گچھا ہے۔ او ساڑا ایک الگ دور چلیا۔ اس نے بعد جیڑی ساڑی دوئی پیڑھی، میں بڑی ایمانداری نال بولاں، مندرا وچ بیٹھی، تے جیڑی دوئی جیڑی پیڑھی سی نا، اس وی بڑی غربت دیکھی۔ ماڑی موٹی جیڑی سی، انہیں سنبھال کیتی بزرگیں، بٹ دوئی پیڑھی سی تے بڑے گھٹ لوگ سے سرکاری نوکر۔ کچھ جیہڑے چند میکسیمم اگر تس دیکھا، میجورٹی تے پرائیویٹ سیکٹر اپر کم کرا لگے نے سے۔ ڈڈیالہ اندر کس طرح نا ماحول سا، ایک کچی شراب نکلنی سی اور اتھے بڑے سارے لوگ اس ادیوگ نال جڑے نے رہے، تے کیونکہ پیٹا نی بھوک تے اپنی مٹانی سی، اور جیہڑی اس نی کنے آلی جنریشن سی، انہیں شراب پینا وی سکھی اوڑیا۔ کیونکہ او ایک ماحول ایسا سا، جسلے تس ایک کسے چیز نال جڑ لیا، آخنے آں کہ جسلے کالکاں نے نال یاری لا تے ماڑی مٹی کالک شریر نے اندر لگنی۔ اور اج تک جیہڑی ساڑی دوئی جنریشن سی، کوئی ٹی بی نال کسے نی ڈیتھ ہوئے لگی نی، کوئی انیہ بیماریاں اس نال دیاں۔ مطلب کہ ایک ساڑا جدوجہد نا اتہاس سا، جیہڑا اسیں کی سروائیو کیتا۔ اس اتھے بیٹھے نے بڑی بڑیاں، میں یوتھ کی دیکھنا اس تے بڑے اچھے اچھے دے، بٹ او ساڑا اتہاس سا۔ جسلے تری پیڑھی نی گل آئی، جیہڑی تری پیڑھی میں سی، ٹھیک ہے، میں سی تے ساڈا جیہڑا فرض بننا سا، او دگنا تریگنا فرض بننا سا کہ ساڈے دادیاں اپنی ایک جیہڑے دی پیڑھی اپنی جان دتی، اس تو بعد ساڈے جیہڑے ڈیڈی ہور سے یا پیو سے، انہیں جان دتی۔ تس یقین مننا کہ میں تے ساڑی ممی تے ماڑا ڈیڈی تے ساڈے بھین بھرا کٹھے لاواں لانے ہونے سیاں، کیونکہ اس ویلے ساڑے کی کسے کولا جیہڑی زمین سی پیسہ نہیں ہونا سا، لاواں لائی لائی تے اسیں اپنا زمین او کیتی۔ او حقیقت دی مکی اج وی یاد ہے نا، جسلے تس بولا لگے نے تے پچھے ماڑی ایک امیجن سینری ماڑی کریئیٹ ہوئے لگی نی، او ایک دور سا۔ تری جیہڑی پیڑھی سی نا، اس نا جیہڑا فرض سا کہ او دو نا اتہاس یاد رکھنا، اور تری پیڑھی انہیں اس اتہاس اپر کم کری تے اگے اسیں کی کوئیاں صحیح طریقے نال چلنا چاہینا سا۔ تری پیڑھیاں کولا کتا کتا او کم نہیں ہوئی سکیا۔ او پیڑھی، جیہڑی جابس لگی ہے جنہیں نیاں، او لوگ سیلف سینٹرڈ ہوئی گئے۔ انہیں سوچیا کہ یار ماڑی جاب لگی ہے تے مڑکی سماج کولا کہہ انا۔ بٹ اگر جیاں ساڑی گھراں نی پرتی رسپانسبلٹی نہیں ہے، سماج نے پرتی وی رسپانسبلٹی ہونی، تے او اس رسپانسبلٹی نہیں سمجھی سکی او چیز۔ پھر جسلے اسیں تھوڑا جہا سمجھ آئی، ایشو پر کم کرنا شروع کیتا، تے 2020 چ ایک نوٹیفکیشن جموں کشمیر گورنمنٹ کھڈی۔ اس نوٹیفکیشن چ اے آخیا کہ جنہیں نی مدر ٹنگ جیہڑی دی، او پہاڑی دی، جنہیں نا جیہڑا کلچر دا، او ڈسٹنکٹ کلچر دا، جنہیں جیہڑی ایتھنیسٹی دی، او مطلب ایک ہونی چاہینی، ایتھنیسٹی کوئی پہچان ہونی چاہینی۔ ہن جیاں اسیں کی پونچھی آخنے، میں تری پیڑھی دی، مکی پونچھی آخنے، تس نے بچے ہولے چوتھی پیڑھی تسیں کی پونچھی آخنے، پنجویں پیڑھی کی پونچھی آخنے، ایک ساڑی ایتھنیسٹی دی۔ پھر جسلے لینگویج نی گل آئی تے جیہڑی اس بولنے سے آں، تے اے لینگویج وی پہاڑی سی۔ پھر جسلے اسیں دیکھیا کلچر، تے کلچر نی جسلے گل آئی تے ساڑے اگے پچھے جیہڑے چودھری لوگ لوکل بسے نے سے، او مہندی نہیں لانے، اس مہندی لانے سے بیاہ نے اندر، خاص کر مہندی لانے تے ایک ساڑا کلچر وی سیم دا۔ مطلب ساڑے بزرگیں او چیز بچائی اوڑی۔ بٹ 2011 چ سینسس آیا، او آخنا کہ جموں کشمیر نے اندر ایک وی پہاڑی سپیکنگ پیپل نہیں دا، یعنی کہ ایک وی، اگر دیسی بھاشا آخاں کہ پونچھیا نہیں دا۔ اس لے ساڑے کی لگیا کہ اے تاں ساڑے جیہڑے بزرگ ہیں، صرف اور صرف زبان جیہڑی دی او بچائی آندی، اس زبان نے اوپر حملہ کیتا گیا، ساڑی جیہڑی جیو دی اس کی ٹکی اوڑیا۔ تاں اس لے آخیا کہ اے ہن ساڑے بزرگیں نی پہچان نی لڑائی دی، اگر نہ لڑنے آں تے آس کپتر ہونے آں، آس سپتر نہیں ہونے آں، کیونکہ اس اپنے بزرگیں نی سمپتی کی بچائی نہیں سکے تاں اس کیڑے پتر دے آں؟ پھر اسیں آخیا کہ اے جدوجہد اسیں کی کرنی پیسی۔ اے آئیڈینٹٹی نی لڑائی دی، نہ کہ ریزرویشن وی تاں اس نا پارٹ دا، بٹ آئیڈینٹٹی ساڑی ختم ہونے لگے نی۔ مزیدار گل اے دی کہ 2011 نا سینسس بیچ اگر اے ریزرویشن نہ آئے نی، تاں اسیں کی پتہ نہیں سا کن دے آں، ڈوگرے دے آں، پنجابی دے آں، کشمیری دے آں، پونچھیے دے آں، جیاں کوئی اسیں کی آکھسی، اس اویاں کی بنیے نے آں۔ پھر اسیں جسلے جدوجہد شروع کیتی، نوٹیفکیشن ساڑے سامنے آئی اور ایک پورا آہستہ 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 اس ٹریک اپر کم کرنا شروع ہوئی گیا۔ کھجوریا صاحب ہور نی فائل لگی نی سی، 1.5 سال پہلے لگی نی سی۔ اس انٹرویو وی میں کنڈکٹ کرنا شروع کری اوڑے نے سے لوکیں کول، اور پہلا انٹرویو وی جیہڑا سا، اس 1.5 سال پہلے کنڈکٹ کیتا سا۔ پھر اس نے بعد کیا ہویا کہ سارا، جسلے گورنمنٹ نے اس کول گیان، انہیں کول گیان، ڈویژنل کمشنر کول گیان، تحصیلداراں کول گیان، تے انہیں کتھے نہ کتھے اسیں کی ٹھکرائی اوڑیا کہ بھائی تس لوگ جیہڑے دیا، تساں نی آئیڈینٹٹی اپر سوال دا، تے اس تسیں کی اجے ریکگنائز نہیں کری سکنے آں۔ تے پھر اسیں آخیا کہ ہن ایک سماج دا جس کول گچھی سکنے آں، اور سماج اگر او طاقت پیدا کرسی تے او جیہڑی لڑائی دی او اس جتی سکنے آں، کیونکہ بنا سماج نے دو چار پنج بندے، 10 بندے، ایڈمنسٹریشن سمجھ نہیں ہے ککھ نہیں دی۔ ٹھیک ہے نا؟ اس نے بعد میں جسلے ہور ریسرچ اسیں کیتا تے میکی اک حیرانی ہوئی۔ ساحل جی ہور گل کرن لگے نے سے، اتھے بیٹھے نے سے کہ پی او جے کے جیہڑی ساڑی برادری دی بڑے سالیں بعد اس مندرا چ میٹنگ ہوئی، کئی سالیں بعد۔ تے میکی لگیا کہ کتھا نہ کتھا اس اپنا سارا جیہڑی پوری برادری سی، کتھا نہ کتھا اس بھلی آں اپنے آپ کی۔ تے تاں ساڑے نال دقتاں اچھن لگی نیاں۔ میں تساں کی بڑی مزیدار گل دساں، پیر پنجال چ جسلے میں سٹڈی کرنا لگا نا سا، تے 100% لوک ریزرویشن نال کور ہی نہ لگے نے۔ او کوئیاں دیکھا، جیہڑی ایس ٹی کمیونٹی دی بڑی آبادی چ اتھے رہ لگی نی، گجر بکروال، اے سارے رہ لگے نے، انہیں کی ایس ٹی نا فائدہ ملنا لگا نا۔ اس نے بعد جیہڑے شیڈول ایس سی کاسٹاں دی شیڈول کاسٹ، او ایس سی نا فائدہ ہننا لگے نے، کچھ are بی نا ہننا لگے نے، جیہڑے بچیے اپر کاسٹ مسلمان تے اپر کاسٹ جیہڑیاں کاسٹاں دیاں، او پہاڑی سپیکنگ پیپل نال کور ہی نہیں آ، تاں اس آخن لگی نی کہ ساڑے کی 10% ریزرویشن ہور دیا۔ تے جسلے ساڑی باری آئی تاں اساں نے گھر پکے نہیں، اس بینکاں چ لون نہیں نی سکنے آں، اس بارڈریں چ میرپور آلے جیہڑے لوک آئے، او بارڈریں چ بسے گچھی تے سچیت گڑھ اپر، انہیں کی لینگویج نا وی نہیں پتا کہ کوئی لینگویج وی کوئی چیز ہونی۔ تے انہیں کی بسایا گیا۔ بیکورڈ لوک تاں اس سے آں جیہڑے جنہیں کی لینگویج تک نا نہیں پتا سا، اور او لوک جیہڑا لینگویج نے اپر ریزرویشن ہی نہ لگے نے۔ اور اس تو بھی بڑی گل اے دی کہ جیہڑا State Advisory Board for Pahari Speaking People بنتا، اس نی ویب سائٹ اپر صاف صاف لکھیا نا کہ اس انہیں کی پہاڑی سپیکنگ ریزرویشن اس گلا دیا لگے نے آں کہ اے لوک 1947 نے اٹیک نے وکٹم دے، ٹرائبل اٹیک نے وکٹم دے۔ تے گورنمنٹ کی انی شرم نہیں آئی کہ ٹرائبل اٹیک نا وکٹم تھیا کون دا؟ ٹرائبل اٹیک نے وکٹم اس دیاں کہ جیہڑیاں ساڑیاں ترے پیڑھیاں جیہڑیاں دیاں او برباد ہوئیاں، ترے پیڑھیاں اپنی جان دئی تے جیہڑی اج زندگی جیا لگی نی ہے، تے اسیں کی اس ریزرویشن وچ وی باہر کڈھیا گچھا لگے نا۔ اس تو بڑی گل اے دی کہ ہن اے ذمہ واری کس نی دی؟ ہن 18 تے 20 تے 22 سال نے نوجوان کی اس نہیں سمجھائی سکنے آں، کیونکہ انہیں نی اک الگ دنیا ہونی۔ بڑا کوئی اک منڈا میچور، 1-2% لوک جیہڑے میچور ہونے، انہیں ذمہ واری سماج نے جیہڑا انٹلیکچوئل لوک دے، سماج نے جیہڑے معتبر جنہیں کی آخنے آں، انہیں نے کندھے اپر سی کہ او لوک ذمہ واری کی سمجھیں تے اس ایشو کی کریئیٹ کریں۔ اج میں تساں کی دساں کہ میڈیکل نیاں پوسٹاں نکلنیاں تے پی ایس پی نی ریزرویشن، یعنی کہ بھائی 40 پوسٹاں ڈاکٹر نی ریزرو کری اوڑا پی ایس پی واسطے۔ تے پی ایس پی نی پوسٹاں کتھے گچھا لگی نیاں؟ پونچھ اچ گچھا لگی نیاں۔ ساڑیاں پوسٹاں نکلیاں تے 20 منڈے اتھے ڈاکٹر پیدا نکلنے۔ پچھے سب انسپیکٹر نیاں پوسٹاں نکلیاں، 1248 پوسٹاں سب انسپیکٹر نیاں ریزرو کس واسطے سیاں؟ جیہڑے پونچھی لوک لینگویج بولن لگے نے، پہاڑی لینگویج بولنے لگے نے، او پوسٹاں وی کتھے گچھا لگی نیاں؟ پونچھ وچ گچھا لگی نیاں۔ فیر اے لوک جیہڑے دے، اے ساڑے کی آخن کہ بھئی، تس جیہڑے دیا او بڑے سوکھے ہوئی آ۔ تس پچھے میں کسے بڑے منسٹر نال گل کیتی، میں ناں نہیں سکنا، ناں انسان تے سوچ لیا کہ پارٹی بازی ہوسی۔ میں کی آنا کہ بھئی تسیں کی 5.5 لکھ روپیہ ملی آ نا، تے ہن تساں نی سیٹلمنٹ ہوئی نہیں۔ میں کہیا ساڑی جواناں نی سیٹلمنٹ کیتی تسیں 5.5 لکھ روپیہ دے، ساڑی آئیڈینٹٹی تسیں 5.5 لکھ روپیہ دے خریدی اوڑی کہ ساڑی پی ایس پی جوان دی۔ اور او بندہ راجوری نے شہراں نے وچ رہیا لگے نا، اور او آخ لگے نا کہ جیہڑے اے لوک دے، اے لوک جیہڑے دے اے سہولتاں ملی نہیں۔ کیا ساڑے بارڈر اپر اس رہ لگے نے جیہڑے میرپور آلے لوک، انہیں کی سہولتاں ملی گیاں؟ کیا جیہڑے ہائی وے اپر رہ لگے نے، کدا تس آنے آ کہ ٹرین کھڑنے آ، تے کدا آنے آ تس ڈرامہ بنانے آ، کدا تس آنے آ کہ ہائی وے کھڑنے آ، تے کون لوک وستھاپت ہولے؟ ساڑے کی ایتھے پی او جے کے نا جیہڑا ڈی پی سے ایئرپورٹا کول، انہیں کی کتے تے بلے نی طرح باہر کھڈیا گیا، اتھوں راتوں رات نسائے گئے۔ او کون لوک سے؟ پی او جے کے ڈی پیز نے لوک سے، کیاں کہ انہیں نی زمیناں انہیں کی بڑا آسان ہونا، کیاں کہ مالکیت نہیں دی، مالکیت نہیں دی تے انہیں کی نسا جی۔ میں بڑی تسیں کی اک ہور حیرانی آلی گل دسنا، جیہڑا ماڑے کی بڑا دکھ ہونا۔ اس جسلے گینے آں نا، کئی وار لوک لبھی نے تے آنے بھائی ہائی وے بڑا کھلا ہونے آلا، تے جیہڑے لوک پی او جے کے ڈی پیز نہیں دے، تے میں انہاں نال آخنا سی بھائی کھلا ہوسی تے پی او جے کے ڈی پی لوکیں پر اثر ہوسی۔ تو آخنے کہ بھائی اے لوک تے انکروچمنٹ کری بیٹھے نے اتھے، اے لوک تے جگہ ملی بیٹھے نے تے نسن، اے لوک پچھے ہوئے تے ساڑا ہائی وے کھلا ہوا ہے ساڑا۔ مطلب 1947 نے بعد کیا اس لوک اتھے انکروچمنٹ بیٹھے نے؟ سرکاریں اسیں کی بٹھایا، پھر سرکاراں سیٹل نہیں کرا لگی نہیں اسیں کی۔ سرکار آخنی لگی نہیں کہ میں پی او جے کے اس ہننے آں، اس انہیں کی بسانے آں، بٹ پی او جے کے نے لوگیں نی آئیڈینٹٹی ختم کری اوڑ لیا، لوگیں نی زبان ختم کری اوڑ لیا، لوگیں نی بھاشا ختم کری اوڑ لیا۔ تس پہچان لیا کوئیاں کہ پی او جے کے نے لوک کون دے؟ اجے تک وستھاپت اسیں کی رکھیا نا۔ اتنا بڑا ایشو نے بعد اگر ساڑا سماج نہ جاگسی تے سماج کی وشلیشن کرنا پیسی کہ آس وی کتھے لوک دیاں، کتھے کھلتے آلے دیاں، کتھے اٹھے بیٹھے آلے دیاں، یا تے آس وی جیاں اس، مطلب کئی وار بڑا اس کرنے کہ اس بڑی ڈیولپمنٹ کری اوڑی، بٹ آئیڈینٹٹی ہے ساڑی نہیں دی تے ڈیولپمنٹ تس جیاں مرضی کرا۔ ساڑے اونرشپ رائٹ تساں نے بری نگر وچ وی اگر تس دیکھ لیا تے اے دیو آبادی لاٹ دی، ساڑا بڈیال دیو آبادی لاٹ دی، پٹری پوری دیو آبادی لاٹ دی، اس نے بعد وی اس نہیں جاگا لگے نے آں۔ تے میں ہتھ بنی تساں کی ساریاں کی آخنا س کہ اج بڑا اچھا لگیا کہ سارے ایک گلدستے نی طرح بھن بھن وچاردھارا، بھن بھن پارٹی نے بعد اس لوگ بیٹھے نے آں، تے اس کی جڑا سپرٹ دا، اس سپرٹ کی زندہ رکھا، تاں اس اگے پجی سکنے آں۔ نہیں تاں پولیٹیکل پارٹیاں اسے کی ڈیوائیڈ کر لیاں، تو کانگریس، بی جے پی، پی ڈی پی، این سی، اور اس ایک دوئے کی اس گالاں کھڈنے آں کہ تو او مسلمان ہوئی آئی، تو اے ہوئی آئی، تو اس پارٹی دے۔ یار، اس پی او جے کے ڈی پیز دے آں، ساڑا درد دا، ساڑے بزرگیں نی محنتاں دیاں، انہیں اپنیاں زندگیاں دئی اوڑیاں، اس نے بعد اس نہ جاگنے آں تاں بڑا جیڑا دا میں اپنے آپ کی معاف نہیں کری سکنا اس زندگی نے اندر۔ میں تساں کی بڑے دل نال یہ گل آخا لگنا، تو ہن ٹیکنیکل ایشو پر سمجھا لے، کوئی اچی نیچی ہوئے تو معاف کریا۔ سارے کی درجہ درجہ بڑا نمشکار، ست سری اکال۔ بڑی لمبی گل ہوئی، سارے جڑے جڑے بھی پوائنٹس ہے سارے رکھی اوڑے۔ میں بالکل اس کی شارٹ کری، بالکل شارٹ وچ اپنی گل کرساں، کیونکہ اسنے کھجوری صاحب بھی بیٹھے نے، پون جی ہور بھی بیٹھے نے، انہیں بھی اپنی گل رکھنی، اور ٹائم بھی کافی ہوئی گیا۔ سب تو پہلے میں گل آخنا چاہنا کہ آخنے کہ اگر آپ جو لوگ سنگھرش کر رہے ہیں، اور اگر آپ ان کے سنگھرش کو سمرتھن نہیں دے سکتے، خود سنگھرش نہیں کر سکتے، تو جو لوگ سنگھرش کر رہے ہیں ان کے ساتھ کھڑے ہو جاؤ، ان کے پکش میں لکھو اور ان کو سمرتھن دو۔ اور میں سب سے پہلے جو یہ ٹیم ہے، جڑی یہ پوری ٹیم بنی نی، میں سب تو پہلے انہیں کی مبارکباد دینس، انہیں کی اپریشیٹ کرنس اور انہیں کی یہ وشواس دلانا چاہنس کہ اس سارے جڑے دے ہیں، جڑے بھی پہاڑی سپیکنگ پیپل، جڑے پہاڑی سپیکنگ لوگ دے ہیں، تسیں نے اس سنگھرش وچ تسیں نے نال دے ہیں۔ اور خاص طور پر پوری ٹیم، اور اس پوری ٹیم نا اس کافی دیر نا دیکھنے لین سے، جدوں نا یہ مدعا شروع ہویا نا، جدوں نی یہ ایجیٹیشن انہیں لوگیں شروع کیتی نی، خاص طور پر کھجوریا صاحب اور اسنے ونود جی اور اسنا جتین پرنس اور یہ سارے لوگ ایک ٹیم نے روپ وچ، ایک ٹیم نے روپ وچ بڑا اچھا کام کرنے لینے، لوگیں کی جاگروک کرنے لینے۔ اور جاگروکتا نی بڑی کمی تھی کھجوریا صاحب۔ اج بھی میں سویرے کدے تھیا سس اندرا نگر گیا سس 13ویں وچ، لیکن اتھے اسیں کی بھی عادت کونی گل بات کیتے نی۔ تے اسیں اتھے ایک مدعا شروع ہوئی ہے پہاڑی سپیکنگ پیپل نا۔ میں انہیں کی آخیا کہ میں انہیں کی بھی انوائٹ کیتا کہ اج برج نگر وچ ایک میٹنگ ہوسی پہاڑی سپیکنگ ایشو نی گلا، تے تسیں سارے کی بھی اتھے آنا چاہیے۔ تے کئی لوگوں کی معلوم ہی نہیں سا کہ پہاڑی سپیکنگ پیپل جڑا سرٹیفکیٹ اسیں کی ملنا لینا، اس نا مہتو کیا دا اور تھیا کیا دا۔ لیکن سب تو اچھی گل ایڑی جڑی اے دی کہ جڑی تسیں ماس کیمپین، ماس اویئرنس کیمپین جڑی اے چلائی نی، اے تسیں کی ہلے اور بہت بڑے لیول اوپر چلانی پیسی۔ اسنے جڑے بچے بیٹھے نے، اسنے بچیاں کی بھی پتہ ہونا چاہیے، سارے کی پتہ ہونا چاہیے۔ مدعا اس سمے گرم ہونا جس ٹائم اس نی تیورتا تائیں سب تو زیادہ ہونی، جس ٹائم اس نی سمجھ لوگیں وچ ہونی۔ تے اس کارن تسیں سارے نا بہت بہت شکریہ کہ تس اس مدعے کی لوگیں وچ انگین لینے۔ پہاڑی سپیکنگ پیپل، بڑی گل ہوئی، سارا ہسٹری بھی دسی اوڑی۔ میں ایک شروعات کرساں کہ امت جی ہوریں آخیا کہ 1989 وچ اس مدعے نی شروعات جڑا پہاڑی سپیکنگ جڑا بورڈ سا، وہ بنیا۔ اس تو بعد اور پہلی بار گجر کمیونٹی واسطے جڑا ایس ٹی نا سٹیٹس اور پہاڑی سپیکنگ پیپل واسطے ایس ٹی نی ڈیمانڈ جڑی پہلی بار سٹیٹ گورنمنٹ تو نیشنل گورنمنٹ کی گئی اور 1989 چ گئی۔ گجریں کی تے لبھی آ، انہیں کی تے ایس ٹی نا درجہ لبھی آ، لیکن جڑی اسنے پہاڑی سپیکنگ پیپل سے، پہاڑی سپیکنگ لوگ سے، انہیں کی ٹیکنیکل ریزن لائی، ٹیکنیکل کوئری لائی، اسی کی اتھے روکیا گیا۔ پھر جس ٹائم نرسمہا راؤ نی سرکار بنی اور اتھے گورنر رول سا، اس سمے پہلی بار وہ پہاڑی سپیکنگ جڑا بورڈ سا، وہ بالکل سامنے آیا اور اس تو بعد ایک لگاتار یہ مہم چلنی رہی۔ اور پھر جڑی بھی وچ وچ سرکاراں رہیاں، دیکھیے، میں اس گل کی مننس کہ جڑے اسنے بزرگ آئے، جس دھرتی وچ تس اج کھڑے ہوئے نے، اے علاقہ ریفیوجی لوگوں نا علاقہ دا، اتھے ریفیوجی لوگ رہنے، اور اس جگہ نا نام ایک ریفیوجی بندے نے نام اوپر دا۔ اسیں فخر دا کہ جڑے ریفیوجی لیڈر نے برج لال رینا جی اور انہوں نے نام اوپر ہے برج نگر دا۔ اس تو بعد تساں اگے ریاڑی گچھا، اسنے ایک اور بڑے بھرا، اسنے ریفیوجی لیڈر سردار بلوندر سنگھ اور نے نام اوپر بلوندر چوک بھی بسیا۔ سردار جی اور بیٹھے نے، انہیں کی پتہ ہوسی۔ 87 تو پہلے پولیٹیکل لیڈرشپ نی بھی بڑی گلاں ہوئیاں۔ 87 تو پہلے بھی اتھے جڑے ایم ایل ایز رہے، وہ پہاڑی سپیکنگ پیپل تو، چاہے سردار کلبیر سنگھ اور رہے، چاہے سردار رنگیل سنگھ اور رہے۔ اسنے سن، اسنے اگے تس گچھا گاندھی نگر کانسٹیٹوئنسی اندر، تے سردار ہربنس سنگھ اور انہیں کی نیشنل کانفرنس منسٹر بنانا بھی کام کیتا، ایم ایل سی بنانا بھی کام کیتا۔ اج اسنے بیچ درشن رینا اور نہیں رہے۔ میں تساں کی دسنا چاہنا کہ 2014 نا چناؤ چلنا لین سا تے اس کیڑیاں پجے ہاں۔ اس کیڑیاں پجے تے اسے نی محلے نی ایک لیڈی جس نا بیاہ اتھے ہوئے سا، میں تو اس کی جاننا نہیں سا۔ اسے تھلے لوکی انکل اور نی بھین جڑی کیڑیاں بیاہ ہوئی نی۔ تے اس اتھے پجے، سارے لوگ کٹھے ہوئی ہے اور انہیں لوکیں اتھے یاد کیتا ماسٹر بیلی رام کی، جڑے اسنے ریفیوجی لیڈر سے اور اتھوں چلنے سے اس بستی کی بسائی وچ بھی اگر سب تو بڑا یوگدان اتھوں چلنے تے جائی بڈیال جائی رکنے سے، بڈیال گچھی لوگوں نی سمسیاں سننے سے، انہیں کی حل کیتے نی پوری کوشش کرنے سے جنہیں انہوں نی کیپیسٹی سی۔ ماسٹر، اساں نے جنہیں کی اساں اج شردھانجلی دتی، یشپال شرما جی، اج ڈیلی ایکشن اپر ایک بڑا زبردست ایک آرٹیکل انہاں نی پرشنسا کرنے انہاں لکھیا کہ 1978 نی جیڑی ایجیٹیشن سی، اس کی لیڈ کرنے نا کام کیتا یشپال ہوریں کیتا۔ اس جس ٹائم آیا، دیش اس پوزیشن وچ نہیں سا کہ اساں نے سامنے کوئی بڑی کھیر سی یا بڑا ایک ٹیبل اپر سجی نی چیزاں سیاں۔ میں سننا لینسز پچھے تو سمبل میٹنگ ہوئی، ایک بزرگ بولے، پتہ نہیں ہن اے بولے یا کوئی اور بولے، مگر ان پہچان نہیں ہون لینی۔ انہیں آیا کہ جس ٹائم اس اتھے پجے ہاں تے بھارت سرکار نے ایک منتری آیا، اس اسے کی آکھیا تسیں کی جیڑی جگہ چاہینی، او تس جگہ ہنی نا اتھے گچھی تس بسی سکنے آ۔ لیکن اسے وچوں کچھ ایسے لوگ سے جیڑے انہیں نہیں، اپنا فائدہ تے ہندے ہوئے، او آنے اسیں کی اے جگہ نہیں چاہینی، او جگہ نہیں چاہینی۔ میں ماسٹر، میں اس بستی نے سنستھاپک برج لال ہوریں نی گل کرنا چاہنا کہ بخشی غلام محمد ہور پردھان منتری رہے، اور ہر بار سارے فرقے نے جیڑے لوگ ہونے سے انہیں کول گینے سے، او ہر بار گچھن تے کچھ منگن نا۔ تے بخشی غلام محمد ہوریں ایک بار پوچھیا کہ جناب، آپ تو ہر بار آتے ہو لیکن کچھ مانگتے نہیں۔ انہوں نے کہا، مجھے اپنے لوگوں کے لیے ایک زمین کا ٹکڑا چاہیے، میرے لوگ ریفیوجی آئے اور اس بستی نی ستھاپنا ہوئی۔ اسیں کی اپنے جیڑے پوروج دے، چاہے اس وچ پنچھی ہور رہے، چاہے اس وچ ماسٹر بیلی رام ہور رہے، چاہے اس وچ یشپال ہور رہے، چاہے سردار ہربنس سنگھ ہور رہے، چاہے سردار رنگیل سنگھ ہور رہے، چاہے بلوندر جی ہور رہے، چاہے درشن رینا جی ہور لڑائی لڑی، چاہے اساں نے پون ہور دے، جیڑے اج پارٹی نے اندر بھی ایک بڑا اپنی ریفیوجی نی ہر بار میں تسیں کی دسنا چاہنا سی، جدوں بھی اساں نی سنگٹھن دے لیول پر کوئی میٹنگ ہونی اور بڑے اچھے طریقے نال ہمیشہ ریفیوجی نی مانگ کی اتھے اٹھانے۔ اور اسیں کی اس گل نا بھی، دیکھیے، اس اے کدے نہیں آنے آں۔ اس اے گل آخنے آں کہ ایک ریفیوجی نا پیکج بنے۔ میں تسیں کی دسنا چاہنا، گل لمبی نہیں کرساں، چھوٹی گل کری، اس گل کی ختم کرساں کہ جس ٹائم 2014 وچ پہاڑی سپیکنگ پیپل نا بل جس سمے پیش ہویا، اسمبلی تو پہلے پاس ہویا اور لیجسلیٹو کونسل وچ گیا۔ لیجسلیٹو کونسل وچ اساں نا ایک اور پہاڑی سپیکنگ پیپل، ایک اور پہاڑی سپیکنگ پیپل نا نمائندہ رویندر شرما ہور اتھے موجود سے اور انہیں کوئری لائی، کیونکہ اس قانون وچ اے سا کہ پہاڑی سپیکنگ پیپل نا فائدہ اسا کی لبسی جیڑا are بی اے کیٹیگری نے اندر رہنا ہوسی، جیڑا are بی اے نے اندر رہنا ہوسی۔ تے رویندر شرما ہوریں آخیا کہ بھیا، اگر تس اس وچ are بی اے انکلوڈ کری اوڑ لیا، تے پھر تے سارے پہاڑی سپیکنگ پیپل تے اس کولا ایکسکلوڈ ہوئی گئے لے، او تے باہر گئے لے، ٹھیک، اس کی پہاڑی سپیکنگ نا فائدہ ہی نہیں لبن لا۔ تے پھر اس بل کی واپس اسمبلی چ بھیجا گیا، پھر وہ کریکشن ہوئی اور اس وچ آیا گیا کہ جیڑا پہاڑی لینگویج بولنا، جیڑا پہاڑی سپیکنگ دا، او جیڑا لینگویج بولنا، جیڑا اس تھان تو، مطلب اتھے رہنے والا دا، او پہاڑی سپیکنگ کیٹیگری نے اندر او اے نا۔ اور اس تو بعد اس کی گورنر کی بھیجا گیا، گورنر بھی اس کی کیوری لائی بیکورڈ کمیشن کی بھیجی اوڑیا۔ اور بیکورڈ کمیشن تو اینڈ تو بعد کیونکہ پہلے 5% ریزرویشن جیڑی سی، پہلے طے ہویا سا کہ 5% ریزرویشن دتی گئی سی، اور بعد ہی اس کی 4% کیتا گیا، اس اس کی بھی ایکسپٹ کرنے ہیں۔ لیکن سوال اے دا، میں سننا لینسز اس مہم تو بعد ونود جی ہوریں ماڑے کنے سمپرک کیتا اور انہیں ماڑے کی آخیا کہ اسیں کی ایک بڑے لیول اپر سپورٹ چاہینی، اسیں کی سپورٹ چاہینی، کوئی پارٹی اساں نے کاز کی چکے، کوئی پارٹی اساں نے کاز کی سپورٹ کرے۔ میں اس سمے اساں نے رویندر شرما جی ہور سے، میں انہیں کنے گل کیتی اور رویندر شرما ہوریں سب تو پہلا سٹیٹمنٹ جیڑا دتا، پہاڑی سپیکنگ پیپل نے سپورٹ وچ سب تو پہلا سٹیٹمنٹ دتا نا کام کیتا رویندر شرما ہوریں۔ اس تو بعد اس جیڑی ایجیٹیشن سی اس کی اور پش اپ لبھیا۔ پھر اس تو بعد مجبور ہوئی گئے سارے پترکار، رویندر رینا جیڑا اسیں کی فخر دا کہ اساں نی برادری، اساں نی برادری تو ایک جیڑا شخص دا، وہ بھارتی جنتا پارٹی نا ادھیکش دا، بہت اچھی گل دی، اس کی اپریشیٹ کرنے آں۔ اور اس کی سوال پوچھا گیا، لیکن اس سوال کی اس ٹالیا، جس چیز نا اسیں کی دکھ دا۔ اساں نا جیڑا پہلے بھی جیڑا ریفیوجی نا جیڑا اے پیکج سا، دیکھو، اس اگر سوال نہیں چکنے آں، اس کوئی بھی سوال جیڑا ہونا، وہ ہمیشہ ستا کولا پوچھا گیا نا کہ پہلے جیڑا 30 لکھ نا جیڑا اساں نا پیکج سا، تسیں اس کی بالکل ون ٹائم سیٹلمنٹ 5 لکھ کری اوڑیا۔ اور اسیں کی دیکھا، اسیں کی خالی 30 لکھ نی گل نہیں سی، اس وچ ترے چیزاں اور سیاں۔ اس وچ اساں نے بچیاں واسطے جیڑے اساں نے بے روزگار بچے دے، انہیں واسطے ریزرویشن سی، چاہے پروفیشنل کالجز ہون، چاہے او تسیں نی نوکریاں ہون، چاہے بیلٹ فورس نی نوکریاں ہون۔ اور جیڑے لوگ چھٹی گئے، جیڑی 5000 فیملیز تو باہر گیٹیاں، اس کی بھی اس وچ انکلوڈ کرنا سا۔ تسیں سارے کی، تسیں سارے اس پیکج نا مربع بنائی، اس کی کری اوڑیا زیرو، اور 5.5 لاکھ روپیہ دئی اسیں کی چلتے کری اوڑیا۔ اج ڈیلی ایکشن اپر ایک خبر لگی نی کہ کشمیری پنڈت پچھلے 100 دن تو پروٹیسٹ کرن لے نے کہ اسیں کی 13,000 روپیہ لبنا، اس کی بدھائی 25,000 روپیہ کیتا گچھا ہے۔ یار، سارے لوگ اگر جاگروک دے، سارے لوگ اگر اپنے رائٹس کی جاننے، سارے لوگ اپنے رائٹس نی گل اگر کوئی مانگ کرنے لینے، تو اگر اس سارے اکٹھے ہوئی اگر کوئی مانگ کر لینے تو وہ مانگ کوئی ناجائز تو تھئی نہیں دی۔ اس کارن میں زیادہ لمبی گل نہ کرنا ہوئے، میں سب تو پہلے جیڑی ہے کمیٹی بنی نی، جیڑی اے فورم دی، میں اس کی بہت بہت نمن کرنا، کیونکہ اج نے اس دور وچ اپنا قیمتی سمے کوئی نہیں کڈنا۔ کسے کول سمے نہیں تھا کہ اپنا ٹائم کڈی لوگیں وچ گیسی اور لوگیں کی سمجھائی نی گل کرسی۔ تسیں بہت اچھا کم کرنے آلے آ، اس سارے تسیں نال کھڑے ہوئے نے آ، اور جتھے تس اسیں کی بلا لیا، اس اتھے کھڑے ہونے آ، جتھے اس اپنی گل رکھی سکنے آ۔ اسے پون ہور بھی بیٹھے نے، سارے بیٹھے نے، جتھے انہیں کی بھی موقع لبسی، اے بھی اپنی گل رکھ لے۔ اس تسیں نال بالکل سمے نال کھڑے دے آں اور تسیں کی سپورٹ کرنے آ، اور اسنا اے حق نہیں دا، اے اسنا ادھیکار دا۔ اے جڑی 4% ریزرویشن دی، اس 4% ریزرویشن نا مطلب بہت بڑا دا۔ اس 4% ریزرویشن نے ٹھیک آکھیا کہ 48 پوسٹاں انہیں پہلے سب انسپکٹر نی پوسٹاں سیاں، او پہلے ریزرو کری اوڑیاں۔ اسنے بچے آئی اے ایس نی تیاری کر لینے، او ماڑا نکا بھرا پچھے بیٹھا نا، جس ماسک پائے نا، او سولز نی تیاری کرنا لینا، کل اس کی اس 4% جڑی ریزرویشن لبسی، اس ریزرویشن اس کی فائدہ ہوسی۔ بہت بہت شکریہ، بہت بہت دھنیہ واد۔ میں تساں نا پھر اج اتھے بڑا بڑا سواگت کرنا، بہت بہت دھنیہ واد۔ سارے جنے لوگ کام کر لینے، تساں سارے کی بہت بہت مبارکباد۔ تھینک یو۔ کہ اج میں ایسی جگہ پر کھڑا دا س، جس جگہ نی بڑی امپورٹنس تھی۔ امپورٹنس دی اس مدے نے مد نظر۔ اور امپورٹنس کوئیاں دی، کیونکہ جلے سمبل اس ملیاں پچھلی میٹنگ وچ، تے میں بالکل اوہو جیاں گلاں رپیٹ کراں، او بھی ٹھیک نہیں دا۔ لیکن برج نگر نا ریفرنس ذکر ہر جگہ رہسی، کیونکہ برج نگر بھی اپنے آپ وچ دوجاگی یعنی ایک ایسی کہانی بولنا کہ اگر اس ویلے وہ دوجاگی نہ ہوئی نہیں ہونی، ریزن جو بھی رہیا، وجہ جو بھی رہی، اگر اس وقت ڈسکریمنیشن نہ ہوئی نہیں ہونی، اج ضرور شیرازہ بکھرا ہوئے، سچویشن ڈفرنٹ ہوئے۔ ساڑے جسمے نے وچ جنے کنڈے چبھے نے، ماڑے تے ماڑے بزرگیں، اسے سارے نے جڑی ہن جنریشن دی، انہیں تے او سارے جڑے نشتر سے او اپنے جسمے چ نی اوڑے، تے اسے نے شریرے تے پھلیے پھل دے۔ اس تے پھلے نہیں، سیج اپر دے ہیں جی۔ جو دیکھیا، ماڑے پتا جی جلا آئے سے، وہ کوئی 7 سال نے سے۔ اس نا مطلب جو دیکھیا، جس کی محسوس کیتا، ماڑی دادیاں کیتا، ماڑے دادا جی کیتا، اور اس سماج نے، اس کلین نے جڑے ساڑے بزرگ سے انہیں کیتا۔ لیکن برج نگر نا ایک اپنا ستھان دا، ایک جگہ دی۔ ماڑا پرسنل ذاتی نظریہ دا ہوئی سکنا، کوئی ریجیکٹ بھی کرنا چاہے، کری سکے۔ لیکن اس کولا پہلے میں دو گلاں آکھساں۔ ماڑے بچے نکے نکے سکول گئے نے، اسے چ کہیں دے جنہاں نے بچے سکول گئے نے، پوترے پوتریاں سکول گئے نے۔ ساڑے ٹائم کتاب ہونی ہونی سی، اس نا ناں ہونا سا مارل سائنس۔ او مارل سائنس نی کتاب لائی نی ہونی سی انہیں پاٹھیہ کرم نے وچ۔ او مارل سائنس نی کتابیں نیاں دو کہانیاں میکی دماغے وچ ہمیشہ یاد رہنیاں۔ میں اپنے آپ کی اج کوشش کرساں کہ انہیں آیا سا 5 منٹ دا، میں کوشش کرساں 5-6 منٹیں وچ ختم کراں گل۔ کیونکہ میں برج نگر وچ دس، برج نگر نا ایک ایسا حوالہ دا جس کی میں بالکل اپنے دل نے وچ سنجوئی رکھنا س، اور اس ایک ٹرننگ پوائنٹ نا کم بھی کیتا۔ اس کارن میکی بہت زیادہ ہے ڈائگریس کیتے نی ضرورت نہیں دی، اپنیاں گلاں کی ادھر ادھر نہیں دینی کوئی لوڑ نہیں دی۔ بہت زیادہ ودوت جن ساڑے وچ بیٹھے نے دے، جڑے اس جدوجہد نی ٹیکنیکلٹیز کی اتنی اچھی اور باریکی نال جاننے کہ آج نی ڈیٹ نے وچ کنفیوژن ایڈمنسٹریشن نے پارٹ اپر ہوئی سکنا، لیکن ادھر کوئی کنفیوژن نہیں تھا، وہ سارا کلیئر کری اوڑ لے۔ ایک کہانی پڑھنے ہونے سے، جسی دسنے ہونے سے، وہ ایک ایک کری لکڑی پڑھانا انہیں کی، پاپا، ڈیڈی، پتا جی، تو وہ کڑک کری تروڑی اوڑنے۔ سمپل نکی جی کہانی تھی۔ تے کئی ماڑے نکے بھرا اتھے بیٹھے نے، آلے کہ وہ جڑی کہ دوسری تیسری وچ کہانی پڑھنے سے نے، کہانی پڑھائی تے مڑی ہوا کی آکھسی کہ کٹھے رہیا تے فائدہ ہوسی۔ بالکل۔ نا، کنکلوژن فٹافٹ کڈی بھی چھوڑنے ہن۔ کڈنے ہوا، کڈنا بھی چاہیے نا۔ لیکن اس کنکلوژن نہیں ہے، جڑا نے بھی جڑا کانسیپٹ دا، وہ ساڑی سمسیا نے نال بہت زیادہ جڑیا نا دا۔ او ایک ایک لکڑی دے ہے تے پتر کڑک کری تروڑی اوڑے نے۔ پھر انہیں ساریاں بنی تے ہتھے دتیاں، پھر لائن زور تے نہیں ٹوٹی۔ اے ہندی والی کہانی پڑھنے ہونے سے۔ تے ایک انگریزی نہیں، ایک اور ایک کہاوت جی ہونی ہونی سی کہ A stitch in time saves nine۔ ایہہ انگریزی نی بنے نا، A stitch in time saves nine۔ اپنی بھاشا گل کراں کہ آنا کہ ٹائم ہونے آ، اس کی چھوڑا، آنا بیلے نیاں ٹکراں تے قبیلے نیاں نمازاں۔ A stitch in time saves nine کی میں اپنی بھاشا چ آخاں، بیلے نیاں ٹکراں تے قبیلے نیاں نمازاں۔ ایہہ ہوئی گیا کہ موقع سر رہنے آ، موقع رہنے آ، اگر تس کوئی کم کری اوڑا تے بعد وچ تسیں کی اس واسطے پچھتانا نہیں پینا۔ جتھے ٹانکے نی لوڑ ہوئے، اک ٹانکے نی، اور اتھے او اک ٹانکا لائے نے نال، اور اتھوں چیز ادڑنا بند ہوئی چھے یا ترنڈ ہونا بند ہوئی چھے، تے ٹانکا لائی اوڑنا چاہینا۔ دیکھو، ڈسکریمنیشن نی ٹیکنیکلٹیز نی ایہہ گل کر لے، میں تاں اک صاف ستھری گل کرساں کہ دیکھیے، اس بڑے وار آخنے ہن، ایہہ سماجک منچ دا، اسی کوئی شک نہیں، بالکل سماجک منچ دا۔ میں اپنے بھرائیں نے وچ، میں اپنے بزرگیں نے وچ، میں اپنیاں بولی بولنے آلیاں نے وچ، میں اپنے کلچر نے وچ، میں اپنے لوگیں نے وچ بیٹھا نا سی، میں بہت کمفرٹیبل دا سی لے۔ میں اپنے سماج وچ بیٹھا نا سی، ایہہ سماجک منچ دا، نو ڈاؤٹ۔ لیکن ایہہ جڑے سماجک منچ دے یا جڑے ایہہ سماج دے، انہاں نا سیاست نے نال اک بڑا گہرا رشتہ اور سمبندھ دا، کیونکہ سیاست انہاں نے پاسے ہمیشہ ہی سی۔ سیاستدان انہاں نے پاسے سماجیں لے تے لے، کیونکہ اتھوں سیاست چلسی۔ کسے بڑے سیانے بندے گل آخی سی کہ سیاستدان اور لیڈر نے وچ فرق ہونا۔ جڑا سیاستدان دا، او اپنا اج دیکھنا، تے جڑا لیڈر دا، او اپنے لوگیں نا کل دیکھنا، او اپنے لوگیں نا اج دیکھنا۔ سیاستدان اپنے آپ کی دیکھنا، اپنیاں جھولیاں بھرنا، او اپنا بینیفٹ دیکھنا، تے لیڈر جڑا دا، او ایہہ دیکھنا کہ بھائی، ماڑے لوگیں نا کہہ بنسی، ماڑے لوگیں نا کل فیوچر کہہ ہوسی، ماڑے لوگیں نا کل مستقبل کہہ ہوسی۔ بالکل ایسے لوگ ساڑے سماج وچ ضرور ہوئے ہولے۔ میں اولے نہ سس، تسی ایہہ جاننے ہولیا کہ بھئی فلانا تھا، او لیڈر سا، او چنگا سا، لیکن اس نے چلنے نہیں دتی۔ ایہہ تسیں کی کہانیاں پتہ دیاں زیادہ ہے۔ جناب جی، ایہہ برج نگر دا، اور اس وقت ماڑی عمر چھوٹی سی، شاید میکی ووٹنگ رائٹ نہ ہویا ہوسی، یا سالہ ڈیڑھ سالہ بعد ہونے والا بھی ہویا ہوسی، یا 2 سالیں بعد۔ لیکن اسے برج نگر نے وچ اگر اج کولا کوئی 15، 20، 25، 30 سال پہلے اس چلاں، تے کوئی سمسیا، کوئی پرابلم ایہہ نہیں ہونی سی، جس کسے کی بھی پرابلم ایہہ نہیں ہونی سی۔ کوئی پولیس نال سمبندھت کوئی دقت بنی، کوئی جھگڑے نی دقت بنی، کوئی ABCD بنی۔ تے میں گھر ایہہ سننا ہونا سا، محلے چ ایہہ سننا ہونا سا، جلا اپنے درشن لال ہوریں کول جلنے ہن، جلا درشن لال ہوریں کول جلنے ہن۔ ایہہ آخنے سے درشن لال ہوریں کول جلنے ہن۔ اچھا، پھر وچ کدے کدے آخنے سے جلا راج کمارا ہوریں کول جلنے ہن۔ درشن لال ہوریں کول جلنے ہن، راج کمارا ہوریں کول جلنے ہن۔ آنیسٹلی سپیکنگ، میں درشن لال اور تے راج کمار اور سننے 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 اک ووٹر بنیا سی۔ لیکن اک سٹیج ایسی آئی کہ میں ووٹر تے بنی آس، لیکن ماڑی جڑی بدھی دی، ماڑی جڑی کریٹیکل فیکلٹی دی، ماڑی جڑی اندرے نی جڑی سوچ دی، او بڑی جلدی چلنا شروع ہوئی۔ اور بہت دیر تک، آنیسٹلی سپیکنگ، میں بہت زیادہ خوش نسس ہونا ووٹ کاسٹ کری تے۔ میں ووٹ دئی خوش نسس ہونا ہونا۔ میں ووٹ اس کارن دئی خوش نسس ہونا ہونا کہ میکی ایہہ لگنا ہونا سا کہ ماڑا ووٹ جڑا دا، ساڑے آنے کھوہ کھاتے گیا ٹھیک۔ ماڑے ووٹ نی ویلیو اور میننگ ختم ہوئی آ، میکی ایسا لگنا ہونا سا۔ اور اسے دوران کدے میکی کوئی اے جی منڈا ٹھیک بولی نا، کوئی لیڈر آئے بڑیالہ وچ، کوئی دگے جائے تے اتھے ہی نہیں ہے۔ تے تسیں پتہ نکے نکے بچے جنہیں کی سمجھ نہیں ہونی لیکن بولی اوڑنے، انہیں کی بولے نا چاہ ہونا، کوئی کویتا بولی اوڑسی، کی کی بولی اوڑسی، کوئی کچھ بولی اوڑسی، اپنی جگہ اس کی اپریسیئیشن محسوس ہونی کہ واہ میں بڑے سارے لوگیں نے اگے بولی ہے اس ٹی، بچہ کہہ بولے، اے بولیا، او خوش ہویا ہو۔ او آئے نے سے MP صاحب، منتری صاحب، اور انہیں ٹھاپ نہ دتا، انہیں اے بچہ بڑا لائق ہے، بچہ ایسی خوش۔ اسے دوران ساڑے بڑیال براہمناں نے وچ اس کی لوگیں آخیا بعد وچ، اس کی اپنے لوگیں اس چیزا کی ڈفیوز کیتے نی کوشش کیتی۔ اے آہی کہ نہیں نہیں، اے کسے اپوزیشن آلی پارٹیا جانی تے اے اک فتنہ بنانے نی گل چھوڑی۔ گل کہہ سی کہ کوئی لیڈر آئے، DL شرما ہور سے، اور نال ہی انہاں نے کاؤنٹر پارٹ سے اپنیاں پارٹیاں نے چوہدری گارو، اور نویں شہر آلے۔ اور کنی جس ٹائم ٹکٹاں نا آونٹن ہونا، آبویسلی کوئی بندہ جلے سیاست وچ ہے نا، او سیاست نے وچ اسے کارن ہے نا کہ بھئی میں اگے بدھاں، میکی بھی ایک پراپر پوزیشن ملے، میں پارٹی نے وچ کم کرے لگا نا، میکی بھی کوئی جگہ ملے، میں بھی منتری بناں، میں ایم ایل اے بناں۔ اسے گلا لوگ سیاست نے وچ جڑے اگے ودھی نے، کچھ سپورٹر ہونے، کچھ لوگ سپورٹ وچ نے، اور کچھ لوگ جڑے ایکٹیولی اگے نے، او کچھ کرنا چاہنے، کر گزرنا چاہنے۔ اور اس ٹائم جلے اے بڑی جدوجہد لگی سی، اور اسیں لوگیں نے وچ، میں تاں ہالے نواں نواں ووٹر سا، ایک ڈیڑھ دو سال آلا، تے ایک بڑا ماحول بنی گیا کہ بھائی درشن لال ہوریں کی شاید اس وار کانگریس نی ٹکٹ ملی اچھے، اس وار شاید انہیں کی کانگریس نی ٹکٹ ملی اچھے۔ ادوں بی جے پی نا کوئی ایز سچ کوئی ناں نسا ہونا، تساں ساریاں کی پتہ۔ تے کانگریس ہے، کانگریس ہونی سی، شاید ٹکٹ ملی اچھے۔ تے درشن لال ہور جنہیں کولا نکے ہونے سے، میرے فادر صاحب اور ساڑے بڑے، تے او اس طرح گل کرنے ہونے سے، منڈا بڑا چنگا دا، منڈا ہمدرد دا، اس طرح بڑے بزرگ گل کرنے ہونے سے۔ آبویسلی جو گھرے نے وچ گل ہوسی، ماڑے اندر اوہی چیز جڑی دی او اترسی۔ تے اسیں بزرگ جڑی گھرے وچ گل آخن کہ ہمدرد دا، چنگا دا، یہ دا، وہ دا، تے بس انہیں او گل کرنی تے اسیں ٹھپی ٹھوکی اوڑنی اسے پاسے جس پاسے درشن لال ہوریں نی پارٹی ہوسی۔ لیکن الٹیمیٹلی ایک سٹیج ایسی آئی، اج او ساڑے وچ نہیں دے، پرماتما انہیں نی آتما کی شانتی دے۔ پر میں ایک چیز اپنی جگہ یہ سوچنا لگا نا کہ اس ٹائم جلے او سٹیٹمنٹ باہر آئی ایک، اس سٹیٹمنٹ کی اج میں جلے اپنی جگہ سوچنا تے میکی ساری کننگ، ساری بدمعاشی جڑی دی، او سمجھ آئی ہے نہیں کہ کس طریقے نے نال اس لوگ جڑے دے ہن، اس ریپرزینٹ کیتے گئے نے ہن، کس طریقے نے نال ساڑی امیج کی کنسٹرکٹ کیتا گیا نا۔ ساڑی امیج کی اس کہہ دے ہن، جناب جی، اس جو دے ہن، اسیں کی بنایا گیا نا۔ جیاں اس پھلکا بنانے ہن، پرجا بنانے ہن، گھر بنانے ہن، مکان بنانے ہن، کوئی مستری، کوئی آرکیٹیکچر ہے نا، او اپنے اس نے دماغے چ ہونا کہ میں کہہ بنانا۔ اسے طریقے نے نال سیاستدان نے دماغے نے وچ ہونا کہ میں اس سماج کی کہہ بنانا، کوئیاں بنانا، کوئیاں پیش کرنا کہ ماڑا میکسیمم بینیفٹ نکلے۔ سٹیٹمنٹ آئی کہ پونچھیے تے ایاں ہونے جیاں چولے نے وچ بنڈ ہونے۔ پونچھیے تے ایاں ہونے جیاں چولے نے وچ بنڈ ہونے۔ اور بہت سارے لوگ جڑے سے، انہیں اس دوران کیا کیتا کہ اس گلا کی، اس سٹیٹمنٹ کی کہ اس نی کوئی نیگیٹو ریفلیکشن نہ پئی اچھے، فٹافٹ ڈفیوز کیتے نی گل کیتی کہ شرارتی تتویں یہ کم کیتا۔ میں آخنا کہ یہ شرارتی تتویں بھی کم کیتا، تے شرارتی تتویں جڑا یہ کم کیتا، اس کمے نے وچ ساڑا متھا ٹھنکنا چاہینا سا۔ کیونکہ ضرور کسے شرارتیا کی، اس انپڑھا کی، اس چٹکی مسالہ مننے والے کی پکا کسے گل آخی ہوسی، دسی ہوسی کہ بھائی تس تے ایاں دیاں دیا، چولے نے وچ جیاں بنڈ ہونے، مینز کہ تس بہت تھوڑے دیا، تس ڈیسائیڈ نہیں کری سکنے۔ You cannot decide the politics, you cannot decide the fate of a politician. تس تے نہیں کری سکنے۔ بیٹر دا تسیں واسطے کہ تسیں کی جو جو اس بٹس سٹنے ہن، جو جو تسیں کی نکے موٹے بینیفٹس دینے ہن، تس اس نے وچ راضی خوشی رہو، انے ایک دیا بس۔ اے انہاں نے اندرے نی سوچ سی۔ اور الٹیمیٹلی انہاں نے پکش وچ فیصلہ نہ ہویا ہوسی، اور انہاں نے جڑے نال آلے کاؤنٹر پارٹ سے، انہیں کی ٹکٹ ملی۔ میں کسے جاتی وشیش نا ورودھی نس۔ میں سچیت گڑھ کانسٹیچوئنسی نے وچ رہنا س، میں کسے جاتی وشیش نا ورودھی نس کہ کسے جٹ کمیونٹی نے بندے کی ٹکٹ کیاں ملنی، کسے سردار کمیونٹی نے بندے کی، کسے راجپوت کمیونٹی نے بندے کی ٹکٹ کیاں ملنی لگی، میں اس نا ورودھی نس۔ ماڑے اندر صرف اگر ورودھ دا تے او اے ورودھ دا کہ جو لوگ اج تک، ہن تک اس ودھان سبھا سیٹاں تنے جڑیاں دیاں، انہیں نا فیوچر طے کرنے۔ اور پہلے لوگ آنے ہونے سے ایاں مارنے، فیوچر طے کرنے۔ انہیں کی لگنا فیوچر ہوئی گیا نا اس واری فیوچر طے۔ تسیں دیکھیا چودھری صاحب ہوریں کی دوسرے پاسے بایا نہیں، تے گارو ہوریں کی اس پاسے بایا نہیں۔ جڑا کدے ہاریا نا سا، کیڑا الیکشن ہاری آ؟ تے گارو ہور جنہیں نا اتھے کوئی ایز سچ کوئی، میکی نہیں لگنا کوئی 100 کولا زیادہ لوگ جاننے بھی ہولے، ڈائریکٹلی جت گئے۔ جو کمیونٹی، جو کلین ترے سیٹاں ڈیسائیڈ کرے لگا نا، اس واسطے ایک نیریٹو اج کولا 30، 40، 45 سال پہلے یہ سیٹ کری اوڑیا۔ دیٹ مینز کہ نیریٹو اتھے نہیں سیٹ ہویا نا، یہ دلی سیٹ ہونا۔ جس نی اپنی ٹکٹ اتھے ایم پی نی پکی ہوئی، وہ اپنے پیچھے وہ بندہ لاسی جس نا نمبر بھی زیادہ دا، جڑا پیسے ٹکے نے لحاظ نال بھی سارا کام ودھیا کری کرسی، ٹھیک ہے جی، تے او بندے کی ٹکٹ ملی سی۔ دیٹ مینز کہ تس کسے نے دماغ نے اوپر پریویل کری سکنے آ، تس کسے نے دماغ اوپر اثر کری سکنے آ، تس کسے نے دماغ اوپر جو کلرنگ چاہو کری سکنے آ۔ اسے لوگیں کی ایک باقاعدہ، ایک سوچے سمجھے طریقے نے نال مارجنلائز کیتا گیا۔ اور مارجنلائز بندہ الے ہونا جلے ایک، مارجنلائز کلے بندہ ہونا؟ ایک، جلے اس نی وائس نہ ہوئے۔ دوسرا، وائس ہوئے لیکن وائس کی توجہ نہ دتی جائے۔ پہلا، آواز نہ ہوئے۔ دوآ، آواز ہوئے پر آواز کی توجہ نہ دتی جائے۔ ٹھیک ہے جی۔ فی الحال اے دوئے کیٹیگریاں جیہڑی دیاں، انہیں وچ جیہڑی دوئی کیٹیگری دی، او بڑی ہے دی۔ آواز تاں اسے کول تھئی سی، آواز تھئی سی، تائیاں تاں درشن لال شرما ہور جیہڑے دے، او ایک لیڈر سے۔ لوگ انہیں کول دوڑنے سے، آواز تاں تھئی سی، لیکن اس آواز کی اتھے تے ٹھاپنا ملنا ہویا ہوسی، کیا بات ہے شرما صاحب، لیکن دلی پکا بدمعاشی ہونی ہوئی ہوسی۔ اور او سیاست نا گندا کھیل جیہڑا سا، اس نا نقصان اسے کی ہویا؟ کوئی لیڈر ہونا ساڑا، کوئی کیبنٹ منتری ہونا اس علاقے نا، بھائی صاحب، میں کسے سندربانی، رجوری، نوشہرے آلے بندے نی اس ٹائم گل نہ کرے لانا، ٹھیک ہے جی؟ کیونکہ سندربانی، نوشہرہ، رجوری، پونچھ اس ٹائم پی ایس پی نا بینیفٹ ہننے لگا نا۔ کھجوریا صاحب، I think I am not wrong، ہننے لانا بینیفٹ۔ میں اس پاسے نی گل کرا لانا جیہڑا بالکل اگنورڈ علاقہ دا۔ لہذا اس لوگ جیہڑے دے ہن، اسے لوگیں کی بہت ایک سوچے سمجھے طریقے نال، اسے کی کچھ نہیں پتا تھا۔ اس اپنیاں خون پسینہ، اپنیاں ہڈیاں خون نچوڑیے سب بنائی اڑیا اسیں۔ اے ساڑے بزرگیں نی کنٹریبیوشن، اگے اسیں انہیں نی کنٹریبیوشن دیکھی، ہور کنٹریبیوشن کری، اے سب بنی آ۔ کسے اجڑی نی قوم نے واسطے 70، 75 سال نے وچ اتھے پجنا اتنا پاسیبل نہیں ہونا۔ دیٹ مینز کہ سوجھ بوجھ آلے لوگ سے ہن، سوجھ بوجھ آلے لوگ سے ہن۔ لیکن اسے لوگیں کی ڈیلیبریٹلی، ڈیلیبریٹلی ایک پولیٹیکل سسٹم نے تحت خاموش کروایا گیا۔ اور دوسری چیز میں ایک ہور آکھساں، ہوئی سکنا کوڑی بھی لگی سکے۔ مہابھارت نے ہونے نے وچ بڑے لوگیں نا پرتگیا بدھ ہونا بھی نقصان دائک رہی آ۔ بڑے لوگیں پرتگیا بدھ ہونا اور جس کی اس ایفیلیشن ہونا، میں دوئے لفظ پرتگیا بدھ بھی چھوڑا، بہت زیادہ اے ایفیلیشناں دیکھا جے، اگر لیڈر اپنی ایفیلیشناں پکیاں نہیں کرنے، جلے انہیں نا کم نکلی چھے اور کسے بھی انسان کی اپنے رستے چا ہٹائی سکنے، اس کیاں کسے نے انے پکے ہوئی نے ہن؟ جب ساڑی پوری قوم جیہڑی دی، او اس ٹائم میں آنا اس کے ختم ہوئے نے کگار نے اوپر پجی نہیں دی، اور اسے کی تاں آہٹ جیہڑی دی، آنے آہٹ نہیں سنن ہونی، آہٹ تاں سنن بھی گئی نہیں۔ نوٹسیں اوپر نوٹس بھی لوگیں کی آئی ہے، رولا بھی پیا نا۔ کسے ٹائم بھی اسے کی پتہ ہی نہیں چلنے لگا۔ اوئیں جیاں گھر لیٹے نے ہونے ہن تاں سارے گرانٹڈ ہی نے، نہیں، بھوکمپ جیہڑا دا او بھج وچ آیا سا، اتھے ڈھیے سے، او جے اتھے نہیں اچ سکنا۔ ٹھیک ہے جی، تے جس دن آئی آ تے کوئی ساڑی سنوائی، کوئی پتہ نہیں لگنے لگا۔ ریزن بینگ ساڑے کول کوئی کاغذ، کوئی ایسا ساڑے کول نہیں دا پروف کہ اس اتھے سٹینڈ کری سکن۔ ایون اس کمپنسیشن نے حقدار بھی نہیں ہونے لگے۔ ایون اسے کی ہوئی سکنا کل آنی کوئی یہ داڑا ماری چھے کہ سٹ کے جا رہے ہاں تے کل تک ملبہ جیہڑا ہے، اوہدے پیسے دیو تے ملبہ بھی اپنا صاف کرواؤ سارا۔ ایسا بھی ہوئی سکنا۔ لیکن کئی لوگ ہالے بھی یہ سوچی سکنے، اے ڈرایا لگا نا، اے کوکو ہے دا، کدے اگے نہیں انے لگا۔ ایسا نہیں دا، ایسا بالکل نہیں دا۔ بہت زیادہ ہے، لمبی گل نہ کھچدے ہوئی میں ایک ہے گزارش کرساں، ایک ہے ریکویسٹ کرساں کہ ہالے بھی یہ کوئی گل لیٹ نہیں دی۔ کیوں کہ اج نی ڈیٹ نے وچ میں تسیں کی آخیا سا کہ پرتیبدھتا جیہڑی ہونی نا، اے بھی بندے واسطے زہر بنی نی۔ بھیشم پتامہ سنگھاسن نے نال انہیں آخیا سا کہ میں پرتیبدھتا دی، میں سنگھاسن نے اوپر جیہڑا بیسی میں اس نے نال رہساں۔ اتنا پاورفل کردار، اتنا پاورفل ویکتی، اتنا شکتیشالی ویکتی، انگریزی وچ اس کی ڈیمی گاڈ آنے، مطلب کہ جس نے وچ ادھیاں انسانی تے ادھیاں دیوک طاقتاں ہن۔ ویسے تاں سارے پانڈو اور اتھے نے کردار ڈیمی گاڈ سے، ایشوری شکتیاں تے زمینی طاقتاں سیاں۔ لیکن او دیکھو ایگزامپل کہہ دی کہ ایشوری طاقت اور زمینی طاقتیں نا مشرن ہونے نے باوجود۔ میں سارے جتنے بھی اتھے حاضر ہوئے نے، اپنے میرے تو بڑے، چھوٹے، نکے بچے بھی بن، سارے کی آج نے دن بڑی بڑی مبارکباد دینا س کہ بڑی دیر بعد میں ایک ایسا منچ دیکھیا کہ جس اپر اس پونچھیے جیہڑے دیاں تے ایک جٹ ہوئی تے اتھے بیٹھے نے ہن۔ تقریباً 92، 93 نے دوران یا اسے پیریڈ نے دوران ایک ساڑے ابھینو تھیٹر چ پونچھیے نی ایک سبھا ہوئی سی، جس وچ کہ ادھیکشتا کیتی سی رانی باغ ماسٹر ہور دے، میں نام شاید انہاں بھلنا س۔ بڑا اچھا لگا سا، ماسٹر وشواناتھ ہور بھی اتھے گئے سے، اس بھی گئے ہاں۔ تو بڑا اچھا لگا سا اس ٹائم۔ کہ ساڑا وی کوئی سماج دا، اساں نی وی کوئی بھاشا دی۔ تو او بھاشا جیڑی اتھے بڑی لمبا پروگرام ہویا سا، تے ایہہ میسج سا اسیں کی کہ آئندہ اسیں اپنے بچیاں کی جیڑی پونچھی جیڑی اے نہیں بھلانی، پونچھی بولانی تے آپس چ جتنا وی ساڑا سماج دا پونچھی ہے بولی ہے۔ تو او بہت اچھا لگیا اسیں کی او ٹائم، انہاں نی جو گلاں، لیکن اس تو بعد کوئی ایسا ساڑا اکٹھ نہیں ہویا، ایسا جماوڑا نہیں ہویا کہ اس اس وشے اپر گل بات کری سکیے۔ خیر، گل کرنے آں کہ اس اج کیاں کٹھے ہوئے آں۔ ساریاں پتہ، میں پرنس ہوریں نی جو ٹیم بنی نی، ساڑی POK پہاڑی سپیکنگ ڈسپلیس پرسن جو دے، انہاں نے وشے اپر میں مبارکباد دینا سی اس ٹیم کی کہ انہیں جو اتنا ایفرٹ کیتا کہ اج اے ٹیم جیڑا اپنا لگاتار کم اپنے سرکار تک اپنی آواز پجانے چ کامیاب ہونی لگی نی۔ اس کامیابی چ اسیں اپنا یوگدان کس طرح دینا، اسے وشے اپر اج اے سارا منتھن ہونا لگنا۔ اسیں نی جیڑی بھاشا دی پونچھی بھاشا دا آخنے آں، لیکن اے بھاشا بھی کوئی میر پوری، کوئی کیڑے پاسے نی، کوئی کیڑے پاسے نی، کئی طرح نی بھاشا پونچھی جیڑی آپس چ مکس ہوئی نی، مکسچر جی بنی نی۔ کئی ورڈ میں چاہنے ہو بھی او جے نہیں بولی سکنا اس، کیونکہ ہن پونچھی دی تے پونچھی بولنا اس، جس طرح سارے باقی بھرائیں بولی۔ اتھے اس مکس ڈوگرے نال ڈوگری بولنے آں، پنجابی نال پنجابی بولنے آں، لیکن اپنی بھاشا پونچھی کی اس کسے نے اگے بولی تے راضی نہیں دیاں۔ جیاں پنجابی ہے یا ڈوگری ہے، ڈوگری یا پنجابی چ اسیں نال گل کرنے، اسیں وی چاہینا کہ اپنی بھاشا نہ چھوڑیے، اپنی پونچھی بھاشا چ دوئے کنے گل کریے، تاکہ او وی امپریس ہوئے، اس وی سمجھ اچھے کہ واقعی اے وی کوئی جیڑی دی اے بھاشا دی، اے اپنی بھاشا نہیں چھوڑنے، ساڑی پہچان بنے۔ سو میں زیادہ کچھ نہ آکھساں تسیں، 47 نا دور جیڑا میں ایک ساڑے بزرگیں دا تقریباً 95 وچ ایک ساڑے خاندان پریوار چ پونچھی سماج سارا ہے جیڑا ٹارچر ہوئی نکلیا، ساریاں پتہ کیڑے حالاتیں چ نکلیا۔ ایک ترے پیج نا اردو نا لکھیا نا قلمے نال، کالی سیاہی نال، ماڑے خاندانی پریوار چا ماڑے کسے بزرگا لکھیا پونچھ قلعے کول بئی۔ او جسلے پارا آئے، کس طرح نسی آئے، رستے کہہ کھادا، پتر کھادے، پتھر چٹے، مٹی چٹی، کہہ چٹیا۔ بھرا بھین کدھر بچھیے، کچھ کھوہ چھال ماری، کچھ بڈھن گئے، کچھ ساڑی چھوڑے نی، کہہ کہانی پوری۔ 95 چ اسے کی او لیٹر کتھے لبھا، کسے بکسے سا، ساڑے دادا ہور لگنے تھلے سورگیہ چنی لال ہور بینکے سے، لیکھ راج ہور نے پتا جی۔ انہیں کوئی ٹرنک صاف کیتا تو اس ٹرنکا چا نکلیا۔ اے آنی پاپا جی ہوریں کی ساڑے دسن لگے۔ او ساڑے پاپا جی اردو جاننے سے، تھوڑا پڑھے نہیں ادھا، تے اج تک او مطلب کہ اس تو بعد او نہ او پڑھی سکے، تے اردو میں تے جاننا نہیں سے۔ مطلب او ادھا، ادھے کولا بھی گھٹ پڑھے نا، اکھی چا آنسو انہیں نے چھم چھم تے میں بھی رواں۔ اتنی دردناک کہانی ساڑے سماج نال، ساڑے پریواریں نال جیڑی گزری، کس طرح اس اتھے پجے آں، پورا ورنن دا میں تسیں دساں، میں موبائل چ رکھیا نا، میں PRO دفتر اتھے ایک بان صاحب نے 1500 روپیہ دئی تے ٹرانسلیشن کرائی اس نی۔ پنج پیج اس ہندی چ لکھے، تس کہانی سن لیا تے رونگڑے کھڑے ہونے کہ بھائی ساڑے جیڑے بزرگ سے کس طرح کتھے پجے۔ میں کئی وار او ہندی بھی پڑھنے پڑھنے رکی ہے نا، اس کے من بھرن گے نا۔ سو جو انہیں تنگی تکلیفاں دیکھیاں اور اپنے پریواریں کی، آسیں کی اتھے تک پجایا۔ اج اگے نئی جنریشن جیڑی ساڑی دی انہیں نہیں چلائی نہیں، اس سکھ بھوگنے آں، ہر طرح نا سکھ بھوگنے آں، اے سکھ انہیں نہیں بھوگے۔ انہیں جان نی قربانیاں دئی، اپنا ٹبر، بھرا ٹبر جیڑا نچھاور کری، تے آسیں کی اتھے تک پجایا۔ ساڑے خاندان چ پورے پورے پریوار جیڑے سے تے او اندر کمریاں چ بند کری تے باہر اگاں لائی اوڑیاں نی۔ ایسے پروف تے اس کہانی چ لکھے نے، جن نے ساکشات ٹبر بچائے بھی، سامنے جلنے دیکھے بھی، تے قتل عام سارا دیکھیا، لڑے بھی تے باہواں بھی کٹائیاں تے پجے، بھکھے پانے۔ 2 گز کپڑا اس دوران جسلے اے اتھوں نسی آئے، رستے کدرے ٹھہرے کیمپے چ، 26 بندے سے خاندان نے، 2 گز کپڑا فی بندے نے حساب نال انہیں کی ملیا۔ اور پتہ نہیں او سال کڈسی، 2 سال کڈسی۔ اسے طرح جیڑا اناج سا، او اناج بھی انہیں تھوڑا تھوڑا بس ایویں نام ماتر، بھکھے رہی تے انہیں راتاں گزاریاں۔ ایک جگہ ورنن دا کہ اتھے پانیاں نی بڑی قلت سی، پانی نہیں لبھا، ٹبر ترسیا پانیاں پچھے۔ ایسی دردناک کہانی دیاں۔ اج اساں ساڑا سماج جو دا، ہن گل گئے نے دوئے پاسے، سارے پتہ کہ کیا کیا بیتی۔ کہ اے جیڑی فورم ساڑی بنی، کس پچھے بنی؟ ساڑے پہاڑی پونچھیاں کی ایک ریزرویشن جیڑی 4% جیڑی دتی گئی، اس کی سندربانی نے ایریے تک رکھیا گیا، صرف پہاڑی علاقے چ ہے۔ جد کہ اس لوگ جیڑے دیاں، اوہ وستھاپت لوگ جیڑے آں، پچھڑے لوگ جیڑے آں، جگہ جگہ مار کھائی، اپنے پریواریں کولا بچھڑی، کچھ پریوار ساڑے ادھر تے کچھ ادھر جموں چ بسی آں، کٹھوعے بسی آں، اپنے اس علاقے چ بسی آں۔ اس لوگ چاہے سردار سے آں، چاہے پونچھی ہندو سے آں، تھے تاں اس پہاڑی سے آں، ایک ماں بولی سی ساڑی، ایک خاندان سے، ایک جاتا پاتا سی آپس چ۔ اتھے آنی وی اس ایک جٹ نہیں رہے۔ اتھے آنی وی اس نجی مسئلیاں چ کوئی، کیا میں سنا، تسیں سارے جاننے کہ کس طرح اس بچھڑے نے آں۔ چھوٹے چھوٹے مسئلیاں چ اس آپس چ الجھے رہنے آں۔ ہن او لوگ دیکھی نا، جیڑے سرکار 4% ریزرویشن انہیں کی دتی، کسے بھی محکمے سرکاری، کسے بھی کمے چ، بچے نی چاہے ایجوکیشن لا، بچے نی نوکریاں چ لا، کسے پاسے بھی جو بھی بینیفٹ ملنے، اس ریزرویشن تو اسیں لوکیں کی ونچت رکھیا گیا۔ اس لڑائی واسطے اے ادھیکار جو انہیں کی لبنے لگے نے، کیاں نہ اس بھی حاصل کریے، کیونکہ اس بھی تو اوہے دیاں، اوہے پچھڑے نے لوگ دیاں، اوہے مار کھائے نے لوگ دیاں، اج تک نہیں سدھری سکے۔ اس سرکار اسیں نی کوئی زیادہ کیئر نہیں کیتی، اپنے دم اپر ہے، پڑھی لکھی یا کس طرح اس لوگ محنت کری اتھے پجے آں۔ سرکار نی طرفوں اسیں کی اے جیڑا 5-5 لکھ جو لبھا، بس ایہہ ایک اسیں کی چوگ پئی کہ منہ بند ہوئی اچھے۔ اے تے ایک پاسے رہی، لیکن رہی ان فیوچر ساڑے بچیاں نے فیوچر واسطے جو ریزرویشناں دیاں، اس ریزرویشن کی اسیں کس طرح اننا اپنے کی اس طرح انہیں نال کس طرح ملانا، اس اپر اس منتھن کرنے اج کٹھے ہوئے سیاں۔ تو میں پھر ایک بار مبارک دینا اس تسیں لوکیں کی، ماڑے بھرا صاحب آخیا بڈیالہ نے دے، دیکھا ایک تاں اسیں ایسے منچ اپر ایک دوئے نی پہچان ہوئی نہیں کہ ساڑے سماج وچ، ساڑے لوگیں چ کیڑے کیڑے کتھے دے، کنے جانکار پڑھے لکھے لوگ دے، اور کتنا ساڑا ایک مائنڈ واش ہوئی ہے نا، جس لے جس کو جو گیان دا، اس بارے چ اپنا گیان شیئر کرنا۔ جو شرما صاحب نے گیان شیئر کیتا، سمجھنے والی گل دی کہ اسیں کی کس طرح مورا بنایا گیا۔ اس مورے تا نکلنا، اپنے حقیں پچھے لڑنا، کنا لڑنا اسیں، اس فورم نے نال لڑنا، جتھے او فورم دی اتھے اس کھڑے ہونے آں، اپنے بھرا ٹبر، اپنے پریواریں کی نہیں، جتھے تک اسیں جدوجہد کرنی پے، اس کریے، تاکہ اے جو ایک فورم ساڑی جو کم چلایا، اس نا بینیفٹ اسیں کی لبھے، سرکار نے بھی کن کھلن، کوئی جوں انہاں نے کن دماغ چ بھی رینگے، تاں جے اس کامیاب ہوئیے۔ میں زیادہ نہیں اس کچھ آخنا، کیونکہ میں تو پہلی بار اس منچ اپر آئے، زیادہ بولنے نی جانکاری نہیں دی، کیونکہ بڑے بڑے مہانوبھاو جیڑے دے ساڑے کول، ساڑے سماج وچ بیٹھے نے، وہ اپنا جو گیان اس بارے اپر تسیں نال شیئر کر لے کہ انہاں نے دلے کہہ دا کس طرح اسیں کی گائیڈ کرنے، انہاں نی لائن اپر اس چلیے تو ضرور اسیں کی وہ کامیابی ملسی جیڑی اسیں نے انہیں پہاڑی لوکیں کی ملنی لگی نی، ساڑے پریوار جیڑے ادھر دے اسیں ملنی، اوہ بھی اوہ کامیابی اسیں ایک دن ملے۔ اس سے پچھے ساڑی لڑائی لگی نی، اس سے پچھے ساڑے اکٹھ جگہ جگہ ہونے لگے نے۔ پونچھی سماج کی اس جوڑنے آں، اسی چاہے ہندو دے، سردار دے، جیڑے بھی دے، آپ ایک پریوار بنی تے اس لڑائی کی لڑیے، تئیں اے لڑائی ساڑی کامیاب ہوسی۔ میں زیادہ نہ کچھ آخنا، تسیں نا پھر ایک بار سواگت کرنا، دھنیواد کرنا کہ اج اس منچ اپر کٹھے ہویا۔ سو بھول چوک معاف، اگر کوئی غلطی نال کوئی ورڈ ایسا نکلیا ہویا ہے تو کھما یاچک دس۔ تو جو اگلی کارروائی دی، او تسیں کی پرنس ہور دسی ہولے۔ دھنیواد۔ ہن میں بلانا برج نگر نے انکش جی۔ آدرنیہ آئے ہوئے مہمان کھجوریا صاحب، سردار صاحب، منجیت جی، ونود جی، پروفیسر صاحب، امت جی، مہمان اور ساڑے لوکل سارے، ساحل شرما، انکو شرما، جتن، پرنس، بلرام اور سارے جنے بھی ساتھی، جشپال اور رویندر جی، پچھے ماڑے بچے نوجوان سارے۔ گل ایہہ ہے، پونچھیے بولے کہ جیڑا کم تسیں شروع کیتا، اے آنے دیر آئے درست آئے۔ لیکن اس تو پہلے بھی جڑے ساڑے بزرگ سے، پرانے لوگ جنہاں نا ناں ساحل شرما لیا، انہاں لوکاں بڑی قربانیاں کیتیاں۔ بنشی بچن سنگھ ہور، باؤ جنک سنگھ ہور، باؤ برج لال ہور، لالا ایشور داس ہور، بڈیارا میر چند ہور، کرشن لال ہور، پٹیا پرانے پنڈا، میرا صاحب آئی، روپ لال ہور، سارے لوکیں۔ لیکن اس لے کیا سا؟ اس لے اس لوک پچھو ہے، اجڑے پٹے نے آئے سے۔ اج جو نویں ٹیکنالوجی تسیں کول دی، میٹنگ کیتی، فوٹو چاڑھیا، سیدھا دلی بھیجی اوڑیا، ہوم منسٹری بھیجی اوڑیا، کسے بھیجی اوڑیا، کسے بھیجی اوڑیا۔ اج بڑا ذریعہ بنی گیا، جس نال کہ جیڑا ایجیٹیشن تسیں شروع کیتی، میں لکھ لکھ بدھائی دینا تسیں۔ اے جیڑی چیز تسیں شروع کیتی، اے اپنے واسطے نہیں کیتی۔ جیڑے اے آنے والے بچے بیٹھے ہیں، future of India, future of state, future of village, انہیں لوکیں نی گلاں کیتی۔ جیاں کھجوریا صاحب سنایا نا کہ میں اس کڑیے کی آخیا کہ تو ایس ڈی ایم بننی۔ جسلے انہیں آخیا سی نا تو ایس ڈی ایم بننی، تو اس نی کھوپڑی بھی ہلی ہوئی سی کہ اس سرٹیفکیٹ نال اسیں کی یہ فائدہ۔ اسیں پتہ نا، میں 1976 تو لئی، اس لے کئی بچے پیدا بھی نہیں ہوئے نا سے، اس سیاست نال جڑے نا سے۔ گل کیتی امت ہوریں کہ پالیٹکس بھی چاہیے، راجنیتی بھی چاہیے، اس نے بغیر کام بھی نہیں چلنا۔ اج اساں کیاں مار کھادی؟ جڑے ساڑے بزرگ رہے، لیڈر رہے، سورگی ماسٹر بیلی رام ہور، رنگیل سنگھ ہور، کلویر سنگھ ہور، دوا دریا، انہیں ساڑی سیکنڈ لائن ہی نہیں تیار کیتی۔ میں معاف کرنا، انہیں رب سورگیں باسا دیا، کرٹیسائز نہیں کرنا۔ اج یشپال شرما ایم ایل سی بنی تے بیچارہ چلی گیا۔ درشن ہور ساری عمر دتی اس پارٹی پچھے، میں ناں بھی نہیں لینا، ساری دنیا جانی۔ ایاں گئے ٹھی، سٹوڈنٹ ٹائم تو لے کے انہیں ایجیٹیشن کیتی۔ 1976 چ سٹوڈنٹ یونین نے پریزیڈنٹ بننے سے پونچھی ہے، سارے پونچھی ہیں، مونے سردارے سارے اتفاق سا۔ جموں نے جنے بھی ساڑے منڈے سٹوڈنٹ پڑھنے سے شہر، ساڑے چمن ہور پرانے ساتھی پٹیے، اج کل پروفیسر دے ہور، بڑے لوکیں نا مکی ناں یاد دا، جنہیں نال اسیں، راج ہور مری نے پٹیے دا، ترلوک سنگھ، ترلوک ہور، سارے۔ تے کس گلا کہ جیڑی ساڑی فرسٹ لائن سی، اس نے سیکنڈ تیار ہون نہیں دتی۔ یشپال تھوڑا ایاں جایا لگا۔ یشپال اج کیبنٹ منسٹر، اج ڈپٹی سی ایم بنی سکنے سے اسٹیٹ چ، لیکن اسی چ بھی اسیں لوکیں کی کٹیا گیا۔ خیر، تس جاننے ہونے آ، کھجوریا صاحب، کیڑے لوک سے کٹنے آلے؟ کہ بھائی، یہ پونچھیے بڑے چلاک دے۔ ایک ماسٹر بیلی رام ہور بنے، 25 سال لگاتار ماسٹر جتنا رہیا۔ سورگی ماسٹر بیلی رام ہور، اوم پرکاش ہور جاننے ہو سے، کنی واری جتے؟ دوئی واری انہاں نے منڈے ہاریے، لوکیں ڈیوائیڈ کیتا انہاں کی، پاڑیا آپیں کی، اتھوں نے لیڈرشپ کی پاڑیا، کسے دوئے ساتھی کی کچھ، دوئے ساتھی کی کچھ، تاکہ لوگ اگر آئیے، کم خراب ہوسی۔ ہن بھی تسیں سیٹیں نی گل کیتی، 24 سیٹیں نی۔ ہن بھی کچھ تساں نیاں کانسٹیچوئنسیاں بننی لگی نیاں۔ میں تسیں آگاہ کرنا لگنا، جیڑی ایجیٹیشن تسیں کیتی، آنے جہاں سچ نہیں، وہاں جھوٹ ہی سہی، جہاں انصاف نہیں، وہاں لوٹ ہی سہی۔ سرکار اپر مت کوئی امید رکھو، اس سرکار اپر۔ یہ سرکار، چاہے پچھلیاں سرکاراں ہوئن، انہیں کوئی جب تک تس ڈنڈا نہ دینا، تب تک یہ ککھ نہیں کری سکدی۔ میں شرعام دساں، ککھ نہیں کرن گیاں۔ تسیں کی ٹرکائی اڑیا، 5 لکھ روپیہ دی، اس لے خوش ہوئیاں اس، ہائے، 5 لکھ روپیہ لبھیا، 5 لکھ روپیہ لبھیا۔ آیا کیا اس چ؟ 60، 60 ہزار۔ ادھی تسیں لوکیں کمیشناں دے اڑیاں انہیں چوریں کی۔ جس دا آخے جی مکی فائل دیا، میں کم کرایا، اور جی 10 ہزار روپیہ دیا۔ تسیں سوچیا پتہ نہیں یہ پیسے ہی دے، دتا اسی 15 ہزار دا۔ فائل کمپلیٹ ہوئی، چور بیٹھے اتھے۔ انے انٹیلیجنٹ لوگ اساں کول، پروفیسر صاحب جی، امت ہور، اور سارے منڈے، کھجوریا صاحب، کنے ساڑے منڈے پڑھے لکھے دے۔ اپنی ہمت اپر، اپنی ہمت اپر تساں ایجوکیٹڈ ہویا۔ کوئی سرکار کیا مدد کیتی؟ اے زمیناں دے ٹرکائی اڑیاں، وہ بھی ٹیمپریریاں۔ اج اتھے کسے کول چار دکاناں بھی دیاں، اس نے کاغذ ہی نہیں۔ اسیں بزرگیں کی، بزرگ بیچارے اس لے منو اپنی غلطی کہ اسیں پہاڑی اتھے نہیں لکھایا کہ اس پہاڑی دے ہاں۔ اج خمیازہ بھگتنے لگے نے۔ لیکن ہوئی آ، سو ہوئی آ، دیر آئے درست آئے، کرو ایجیٹیشن تگڑی، بچہ بچہ پونچھی کمیونٹی نا اس ایجیٹیشن چ تسیں نال ہے۔ جو مرضی ہوئے۔ اے نالا ٹائم دیکھو تس، تساں کی پھر لڑایا جائے گا۔ شہریے جڑے دوئے تساں اپر قابض ہون گے، الیکشن چ بھی تساں نے الیکشن نی گلاں کرو، تساڑی سیٹیں، تساڑا کوئی بہومت بنے گا، اوش بنے گا۔ اور بننے تو بعد کل تو سازشاں شروع ہوئی ہیں، کل تو سازش شروع ہوئی، پچھلے کل تو۔ ہاں جی، سمبل سردار رہنے، مری نگر مونے رہنے، اتھے فلانے رہنے، میرا صاحب آئیے، چٹھے گئے ٹھی، ادھر گئے ٹھی، میٹنگاں کتھے؟ بڑے لیڈر۔ میں وارننگ دینا سنے لیڈریں کی اپنی طرفوں، اگر کسے بڑے لیڈر نے اس قسم نی کوشش کیتی، چٹھا، ہور کیمپ، آر ایس پورہ، بریج نگر، یا ساڑا ہور ایریا کسے کی لڑائی نہیں، وہ مت سمجھن کہ اس تو کامیاب ہوئی گئے۔ اس بھی بیٹھنے آں۔ اس منڈے گل کیتی، جس پلیٹ فارم اپر اس بیٹھنے آں، کوئی ایاں نہیں بھیک منگی، میں سیکرٹری بنیا جموں کشمیر نا، بہن محنت کیتی، جان دتی، قربانیاں دتیاں، بچے نے گلے کٹی، پیسے چ کم کیتا میں۔ تو سب بدھی جیوی دیا۔ لیکن اس اس پلیٹ فارم اپر بھی تڑی نال گل کرنے۔ میں تساں دساں، ساڑا ایک جلسہ سے، اتھے بڑے سینئر لیڈر سے دلی نے۔ میں کہا، رفیق جی، کیاں تساں کولوں ٹوٹے؟ رفیق جی نے تساں بنایا کیڑا پچھلے 70 سال چ؟ اساں کی کیا پولیٹیکل ریزرویشن دتی؟ اس کر کے ہوشیار ہو جاؤ، تو سب پڑھے لکھے ہو، سب پڑھے لکھے، جاننے ہو سب کچھ، تساں کی ڈیوائیڈ کیتا جائے گا۔ اج کس طرح کم چلسی؟ اج اگر درشن رانا کیبنٹ منسٹر ہونا، یشپال شرما ڈپٹی سی ایم ہونا، اس کتھا بنے نے ہونے کی؟ تو گل تساڑی کرے، کل تس ایجیٹیشن کرو گے، لاٹھیاں پین گیاں، ماراں چلن گیاں، چار منڈے زخمی ہونے، انہیں پچھے کن گئے سی؟ پولیٹیکل پاور بھی بڑی ضروری ہے، ضروری ہے، سب جانے۔ اس کر کے میں بہت بہت خوش ہاں۔ پروفیسر صاحب نے خیالات سنی، امت ہوریں نے سنے، ساحل ہوریں نے، انکو ہوریں نے، سارے نے۔ میرا منڈا بھی کوچنگ لینا سا، آئی اے ایس نی۔ یار، ادھر پونچھیوں کا نام ہی نہیں۔ میں پونچھیاں نام کس طرح سی؟ تسیں پہاڑی کدے لکھایا؟ پہاڑی کسے لکھایا؟ میں نہیں لکھایا اج تک۔ جس لے گل، اچھا جی، ہندی لکھایا نال اس بڑے بھاری ہندو بنی گئے نے۔ یس، پہاڑی کالم تھیا سا کھجوریا صاحب۔ بہت۔ ہاں، سنو، بہت اچھی گل آخی تسیں، بہت اچھی گل کیتی کہ اس وچ کس نی غلطی تھی؟ سرکار نی۔ تے سرکار گھر اچھی تے نہیں نا دین لگی، تیار ہو جاؤ ہن، لاٹھیاں کھادے واسطے، ڈانگاں کھادے واسطے، جو مرضی ہوئے، سارے ایکتا کر لو اپنی، کوئی پرواہ نہیں۔ اور اس نے نال نال میں تساں کی یہ گل دساں، اج کل کوئی کام ایسا نہیں تھا جڑا پیسے بغیر بھی چل سی۔ میں تساں فورم کی ایک ریکویسٹ کرنا اپنی طرفوں، ایک چندہ لاؤ۔ ہاں جی، پاور رانا جی، تساں کھاتے چ اتنے پیسے ہوئی گئے۔ میں تو جو ڈیوٹی تس لانے اپنی اوقات نے مطابق میں دینے واسطے حاضر ہاں، بھاویں ماڑے کول اج چیک کٹائی نا۔ ہر چیز نا بندوبست کرنا پیسی تسیں۔ ایاں نہیں دینیاں سرکاراں، ایاں نہیں ملنیاں سٹیٹاں، قربانی کرنی پینی۔ گل کرنے تس او لوگ ہی نہیں ہے۔ جدوں او لوگ، میں بڑی اچھی گل تسیں کیتی کہ جس لے او لوگ ایجیٹیشن کرنے سے، انہاں نی بھی غلطی، انہیں تسیں کانفیڈنس نہیں لیا۔ اساڑی بھی غلطی کہ اسیں انہاں نال کانٹیکٹ نہیں کیتا۔ سب تو بڑی غلطی اساڑی سرکار کولا اسیں پوچھنا چاہنے ہاں کہ بھائی، تسیں اگر اس علاقے چ سندربانی تک پہاڑی لکھیا، تے جموں والے کوئی ماترے رہے سے، ادھر بھی لکھی، انہاں دا کیا فرق پیا؟ لکھنا چاہیے سا۔ لیکن جو کچھ ہویا، سو ہویا، وقت گیا۔ اج تسیں فائل لائی، ایک تے ساڑے لوگ کیا کرنے، اپلیکیشن دتی، مڑی اس نا پیچھا نہیں کرنے۔ اگلے پیچھا کیتا، ریٹن دیو بھائی، لکھو اس اوپر کہ میں نہیں یہ کاغذ دے سکنا۔ افسر مجبور ہوسے، افسر بھی سوچنے ٹائم پاس کرو، نکلو دوا تریا۔ اس کر کے تسیں لوکیں ہمت نہیں ہارنی، جو مرضی ہوئے، سیاسی طور نال بھی میں تسیں اشارہ کری اوڑیا کہ تسیں کی پھٹایا جائے گا، تسیں کی گمراہ کیتا جائے گا۔ اسیں کی پتہ نا اس کس طریقے نال کتھے بیٹھے نے اور کتھے جینے لگے نے۔ اسیں کی برداشت کریے نہیں کوئی راجی سیاسی طور اوپر۔ اس کی کسا انگل دے اوڑسے، اسی انگل دے اوڑسے۔ ہن بھی سازشاں شروع ہوئی ہیں، پھٹائی دیاں، دیکھی لیو۔ مطلب، انہیں لوکیں کی پتا کہ اے جیڑی کمیونٹی ہے پونچھی، کیا مونے، کیا سردار، ان ساڑا رشتہ جیڑا ہے نا، وہ نو ماس نا رشتہ ہے۔ ایہہ کدے جدا نہیں ہو سکنا، جو مرضی ہے۔ ساڑیاں دوستیاں، یاریاں، سمبل، دوا، چٹھا، اگے پچھے، او کیڑیاں، کنڈیال، کتے سارے۔ اساں کی ڈیوائیڈ کیتا گیا شروع چ۔ پالیٹیشن بھاویں جیڑے مرضی، چلو کرو ڈیوائیڈ اینڈ رول۔ لیکن میں تساں ریکویسٹ کرنا کہ دوبارہ ریپیٹ کر لاں، کٹھے رہو، اس مہم کی بدھاؤ۔ اس اگر کسا پارٹی نال ملاں گا، میں ساکھیات مندر چ کھڑا، میں ہیلدی ویلدی، میکی پارٹی چھوڑنی کی نہ پیا، لیکن میں تساں دی آواز اٹھاں گا، جو مرضی ہے۔ اس اگر اتھے پچھے نا پارٹی اندر، ودن پارٹی، اپنی ہمت اپر، اتھے بھی چاہنے کہ اپنا رستہ صاف کرو، یہ زیادہ بولنے۔ کیوں؟ ساڑی قوم ہوشیار ہے، چلاک ہے، بدھی جیوی ہے۔ کتھوں لٹے پٹے نے آیا تس؟ کتھوں آیا؟ کیا سا یار اساں کول؟ کیا سا؟ ونود نے ساری ہسٹری تسیں دسی۔ اگر صحیح کسا پرانے بزرگوں کول پچھے نا، میں آخنا تسیں رونا آئی سے۔ اج تک ککھ نہیں ملیا اساں گورنمنٹ نی طرفوں۔ جو ملیا نام ماتر نے مطابق۔ اج منڈے ٹھیک گل کیتی کہ کشمیریاں آخیا کہ جی اسیں 12,000 ملنا سا، 25,000 کرو۔ تے اسیں 5 لکھ، اچھا، 5 لکھ دے نا، تو میرا خیال اسی چ بھی لکھایا کرتے ہیں ون ٹائم سٹیٹس، سیٹلمنٹ ساری فائنل۔ دیکھو نا کنا بڑا ظلم ہے۔ آج بیٹھے نا، میں رویندر شرما چاہے بی جے پی نا پریزیڈنٹ ہے، چلو ساڑی کمیونٹی ہے، ساڑا بھرا ہے، میں ویکتیگت کدے اس اپر کرٹیسائز نہیں کرنا، لیکن اس نی پالیسی اپر یار تس سرکار نے اندر بیٹھے نے ہو، ودن سرکار، ہوم منسٹر تساڑا، پرائم منسٹر تساڑا، پون دا تھیا نہیں منسٹر یا ہوم منسٹر، ماڑا چیف منسٹر بیچارہ تھیا سا، وہ بھی گیا ٹھی۔ کوئی ہونا ماڑا، تو میں منٹا قلم پوڑی دا کرال۔ ساڑا کیا مطلب تھا؟ آج کس پچھے لڑنے لگے نے؟ آج کیوں راجنیتی کرنے لگے نے اپنے سماج پچھے؟ ساڑا سماج ہی نہیں رہسی، تو میں ایم ایل اے بنی کیا کرساں؟ سماج نال، تسیں نال تے رونقاں دیاں۔ تو اس کر کے میں اس کی یہ گل آخنا چاہنا سارے نے مدموں کہ بھائی رب نا واسطہ ہے کہ زیادہ اڈے نال ککھ نہیں ہونا۔ کم سے کم ساڑی سرکار ہے، آگو ہوئی، انہیں منڈیاں نا اس فورم نا ساتھ دئی، اگے ہو کے اسیں سارے کی آخ کہ نہیں جی، کمیونٹی پچھے کٹھے ہو جاؤ۔ سدا نہ باغاں چ بلبل بولے، سدا نہ موج بہاراں۔ اے نہ پریزیڈنٹیاں، نہ لیڈریاں، ککھ نہیں رہنا۔ بندہ اوہی ہوسی بیچارہ جیڑا کوئی اپنے سماج پچھے، بلادری پچھے کوئی نہ کوئی نشان چھوڑی جائے۔ جیاں انہیں گل کیتی نا درشن رینا نی، یہ نہیں کہ میں اپنے بھراؤ نا ناں ہے، نہ بڑی گل ہوئی، لیکن یاد آ 1976، یشپال ہور پونچھا، ماسٹر بلی رام ہور ہیں، راجو ہور، اچھا، رویندر شرما ہور، سارے جیڑا پونچھ چ ایجیٹیشن چلی ہونی سی۔ تو راتی آئی نا سی اتھے جی درشن ہوریں کول۔ راتی سینا، ماتا ساڑی پٹی، سنے راج ہور بھی ہونے سی، ترلوک ہور بھی۔ مٹھے چول بنانے، آلو دے مٹھے چول بنائی، سارے انہیں پلیٹیں پر کھانے۔ کس پچھے لڑائی سی؟ سماج پچھے، سٹوڈنٹیں پچھے۔ ایک دن میکی او یاد آ، ایک باری ساڑی ایم بی بی ایس دیاں سیٹاں کوئی ہوئیاں الاٹ، اسی زیادہ کشمیر نے، اجے جموں نے لوگ نہیں۔ اتھے اسیں ایجیٹیشن کیتی۔ میں 7 سال اس ایجیٹیشن نا کسے کوئی ٹرک نا شیشہ توڑی اوڑیا۔ تو انہیں بیچاریاں ساڑے نال گئے پنج چھ بندے نے۔ تے بشناہ چ کورٹ چ منصف چ اس طریقہ بھگتنے رہے۔ اس کر کے کوئی گھبرائے نہیں۔ تمہیں مڑی تھیاں، منڈے کوئی لگے کسے پچھے۔ اسیں تھوڑا سوچیا کہ یار ماڑا منڈا لگسی ایم بی بی ایس، زیادہ ہوسی۔ نہیں، جذبہ بلادری نا کہ نہیں بھائی، اساڑے لوکاں نال بے انصاف ہون لگنا۔ 7 سال جڑے بیچارے لگے، انہیں کیڑی اچھی آسے کوئی آخیا جی تساڑا بڑا شکریہ۔ جذبہ ہونا چاہیے، کم ہونا چاہیے۔ لیکن بھگوان نے پھل دتا، کڑی ایم بی بی ایس سیٹ کڈی کھلتی مفتا چ، مطلب محنت نال محنت کیتی۔ تے اے جیڑا ایجیٹیشن اچ کرنے لگے نے تس لوگ، اے تساں کی فائدہ ہوسی سرٹیفکیٹ نال۔ اج کنے ساڑے بچے دو دو نمبرے پچھے رہنے لگے نے، ترے ترے نمبرے پچھے رہنے۔ کوئی یار، کوئی دوئے ساڑے کول زیادہ چلاک دے کہ انہیں دیاں قینچیاں پیٹے چ رکھنے، انٹیلیجنٹ نہیں دینا، اسے نمبرے نہیں گل آئی نے۔ اس کر کے اس سارے اتھے بیٹھے ہاں، ساڑا یہ فرض بننا۔ سب تو پہلے غلطی میں منساں کہ سنکھیا گھٹ دی۔ ہر گھر نا ایک بندہ نکلنا چاہیے سا۔ ہر گھر چ جتھے بھی پروگرام ہوئے، اس اگلے دن بھور کیمپ گئے سی ونود ہور، اتھے بھی میں یہ زور دتا۔ میں یار، لوگ بتاؤ، لوگ زیادہ تو زیادہ انوالومنٹ ہوئے، تاکہ لوگ اویئر ہوئن، لوگوں کی پتہ لگا کہ سرٹیفکیٹ نا اساں کی کیا فائدہ دا۔ جیاں منڈیاں گل کیتی کہ حالے بچیاں کی پتہ نہیں۔ اس کم نے علاوہ بھی کھجوریا صاحب، ونود جی، ایک دن ایسا رکھو، صرف یہ کہ بھئی اساں شروع ہونا اندرا نگرا سویرے 4 بجے، بارڈر تک، جتھے تک ساڑے لوگ رہنے، اساں پرچار کرنا، مادھیم پوسٹر کرنے لگے نا تس، میں دکھنا رہنا لگا، بہت اچھا کرنے لگا، لیکن اس کی بدھایا جائے، زیادہ تو زیادہ لوگ جتھے تساں نال جڑسن نا۔ پروفیسر صاحب، تساں نا سردار صاحب چنو بھی یہ ہوئی ہے کہ اج تس برج نگر آئے ہو۔ برج نگر کوئی نگر یا گراں نہیں دا، ایک پورا پریوار دا ایک۔ اور سب تو زیادہ خوشی مکی اس چیزا نی ہوئی جدوں تسیں اے چیز دسی نا کہ کسا کی کوئی بھی پرابلم ہوا، برج نگر اینا سا، اے اسے اپر بڑا فخر دا، کیونکہ اے اسے نی کمائی نی چیز نہیں دی، اسے نی بزرگیں نی کمائی نی چیز دی کہ ایک بلادری، ایک انی بڑی بلادری جس نی اج 10 لاکھ آبادی دی، وہ ایک چھوٹے جے برج نگر نے کچھ چند لوگیں اپر، ایک برج نگر اپر ڈیپینڈ کرنی سی، ایک بہت بڑی چیز دی جیڑی برج نگر نے بزرگیں کمائی سی۔ دوئی گل، اج اس گل کرنے آں پہاڑی سپیکنگ 4% ریزرویشن نی۔ اس نی جنی بھی ڈیٹیل دی، میں زیادہ ٹائم نہ انساں، کیونکہ پہلے بھی کافی ٹائم ہوئی گیا نا۔ میں صرف انا آکھساں کہ برج نگر تسیں کی جنہ ہوئی سکنا انا سپورٹ کرسی۔ ہاں، تسیں بس اے طریقہ دسنا، تس ہر جگہ میٹنگ کرنے آ کہ اسیں اگے کس طرح چلنا۔ اج تسیں میٹنگ کیتی، جسے تسیں بڈیال کیتی، پٹری کیتی، ادھر کنے لوگ سے؟ ماڑا ایک نکا جہا سجیشن دا کہ تسیں بس انی ایک چیز کرنی، جنے بھی لوگ ادھر ہوئے، اس وچا میں اج بھی جڑے لوگ بیٹھے نے، انہیں کی آنس کہ زیادہ نہیں تے صرف گھٹو گھٹ 10 لوگ والنٹری انہیں کنے جڑن، والنٹری اپنے نمبر دین کہ ہاں، تسیں نی جدھر بھی کوئی بھی میٹنگ ہوسی، تس کدھر بھی گئے لیا، کوئی بھی اسیں نی ضرورت ہوئے، اس تسیں کنے گئے نے۔ اے ماڑی جڑے اج ماڑا برج نگر اتھے بیٹھے نا، ماڑے لوگ بیٹھے نے، ماڑے نوجوانیں کنے ریکویسٹ دی، تسیں پتہ پرنس ہور بیٹھے نے، جتن دا، جوتی بھی آدے، جڑے ریگولر اس فورم کی چلانے لے نے۔ جڑے بھی لوگ اج اتھے بیٹھے نے، میں انہیں کولا ایہہ ریکویسٹ کرنا ہے کہ تس اپنے نمبر دیا، جڑا دئی سکنا، جڑا ٹائم کڈی سکنا، کیونکہ انہیں پورا اتہاس دسیا، اسیں نے جڑے بزرگ سے، وہ پھٹے نے کپڑے چ آئے سے۔ انہیں اپنے کپڑے پھٹے نے، وہ سینے سینے ساری زندگی نکلی آئی۔ پھر اس تو بعد جڑے اسیں نے پتا جی نا ٹائم سا، انہیں وہ جدوں کپڑے سیتے نے لبھے، انہیں مکان بنانے بنانے سے ساری زندگی لبھی ہے۔ لیکن اج اس پونچھیے زیادہ نہیں، تے اننے سٹیبل تھے ہن کہ جننے بھی اس پریوار دے ہن، 100% تے سٹیبل نہیں دے ہن، تھوڑا بہت ترے ٹائم نی روٹی اسیں لبھنی لینی، اس وچ کوئی شک نہیں دا۔ لیکن اس انا تھے ہن کہ اس لوگ اے جننے بھی اسنے پریوار دے، ہر پریوار نا، چاہے وہ ایک بزرگ ہوئے، چاہے ایک بچہ ہوئے، چاہے ایک کڑی ہوئے، چاہے ایک منڈا ہوئے، اس فورم کنے جڑی سکنا۔ جنی دیر اے فورم بڑا نہ ہوسی، اس وچ لوگیں نی تعداد نہیں ودھن لگی، انی دیر اسیں کی ککھ نہیں لبھی سکنا۔ چاہے اپنے طور اپر بیچارے کھجوریا صاحب جنہاں زور لائن ہے، پرنس ہور لائن ہے، کوئی بھی لائن ہے، جنی دیر او آخی پروفیسر صاحب تسیں نی گل کہ او لکڑیاں نی مٹھ نہیں نہ بنن لگی، اسیں ککھ نہیں لبھن لگا۔ بھاویں جس طرح جس کول مرضی گچھی اچھی، چاہے کوئی بھی آئی اچھے۔ میں اج اس منچا اپر اج اپنے برج نگر کولا ایک ریکویسٹ کرنا ہے کہ پلیز جدوں یہ میٹنگ ختم ہوئے، زیادہ نہیں تے گھٹو گھٹ 10 بندے اپنے والنٹری نمبر دین اور اگے انہیں کنے ٹائی اپ رکھن۔ جے ہند، جے بھارت، جے ماتا دی۔ بہت بہت شکریہ انکش جی۔ ہن میں فورم نی طرفا شری گرمیت۔ اج نے پروگرام نے وچ شرکت کرنے اور بڑی ہی پاک اور پوتر جگہ جتھے تس سارے بھوئیاں بجے نے آ۔ اور اج جڑے اتھے الفاظ اس اپنے مخاطب چوں برتنے لگے نے آ، میں شاید اے محسوس کرنا کہ بڑے چریں بعد، ایٹ لیسٹ کہ 25 سالیں بعد میں اے الفاظ سننا لگا نا۔ اور میکی اج اپنے بزرگوان، میرے دادا جی، میرے دادی جی، جنہاں نے منہاں چا اس اے شبد سننے سے ہاں، میرے تو پہلے ستکار یوگ میرے ویر جی اے شبد بولنے لگے سے۔ اور اس تو پہلے ستکار یوگ پروفیسر صاحب جڑے بڑی بخوبی نال اساں نی پہاڑی بولی اور اساں نی ماں بولی، اس ماں بولی کیا آخنے آں؟ کیونکہ جسلے اساں جنم ہندا، ماں نے گربھ تو اس جسلے اس سنسار نے وچ آیاں، یہ اس بڑے پاک پوتر ستھان اپر بیٹھی سننے لگے نے اے گلاں۔ تے اساں نے اپنے، اساں نی ماتا جی نے منہ توں، اساں نے دادے جی نے منہ چوں، اساں نی دادیاں نے منہ چوں، اساں او شبد سنے جڑے اس اج سننے لگے نے۔ سو سب توں پہلاں میں اس پاک پوتر جگہ پر جتھے تس بھیجے نے آ، جڑے کہ اساں نے او کرم ستھان دا جتھے اس سویرے آئی نتمستک ہونے آں۔ آؤ سب توں پہلاں اس اپنے اپنے جو اساں نے کرم ہن اور جو اساں نے سدھانت ہن، میں تساں ساریاں کی نمسکار، نمستے، ست سری اکال اور واہگرو جی کا خالصہ، واہگرو جی کی فتح۔ تو میں تساں ساریاں کی مبارکباد پیش کرنا کہ تس سارے میرے نوجوان ساتھی، میرے بڑے ہی، میں اپنے آپ کی تساں نے سامنے تچھ سمجھنا لگے نا، میں دیکھنا لگے نا، میرے سامنے بہت ہی بزرگوان اور بڑے ہی سنجیدہ بزرگوان جڑے لوگ ہن، او میرے سامنے بیٹھے نے۔ میری اینی قابلیت نہیں، میں اپنا سر تساں اگے نتمستک کرنا کہ میں تساں اگے کوئی الفاظ جڑے او بولی سکاں۔ تو لیکن پھر بھی کیونکہ میں ایک علاقے توں سمبندھ رکھنا اور میں محسوس کرنا کہ اس علاقے نی جڑی رہنمائی، جڑی کہ اتھے میری اینی ہمت نہیں کہ میں رہنمائی کر سکاں، لیکن میں ایک چوکیدار ہاں اس علاقے نا، اور میں محسوس کرنا کہ چوکیدار ہونے نے ناطے میں کی اپنے محلے نا، میں کی اپنے علاقے نا درد جڑا ہے، او تساں اگے میں جڑا او اپنا درد جڑا او رکھنا۔ میرے سینئر ساتھی سردار نریندر سنگھ جی درد، جڑے کہ میرے رشتے وجوں میرے وڈے بھرا ہن، اور ایک سینئر ٹریڈ یونین لیڈر ہونے نے ناطے میں انہاں نا بھی جی آیاں کرنا اور میں محسوس کرنا سا کہ انہیں کی سماں ملے، او اپنے الفاظ اور اپنا درد تساں نے سامنے رکھن، او بھی اس وچ اج شمولیت جڑی اپنی کرن لگے نے۔ اور پچھلی میٹنگ جڑی لاسٹ میٹنگ ہوئی، میں بزرگیں کی دسنا چاہنا، اسے سمبل کیمپ وارڈ نمبر 2 پنچایت نہال پور سمبل جڑی اسیں اتھے میٹنگ کیتی، اور اس میٹنگ نے وچ جڑی کہ ستکار یوگ درد صاحب نا، جڑے کہ اس فورم نے بہت ہی ایک ایکٹیو ممبر ہن، اور انہاں نا جڑا میکی اتھے سہیوگ ملیا، اسیں جس طرح تسیں اتھے کمپین دیکھی، اسیں راتی اپنے کمیں کاجیں تو ویلے ہوئی، اسیں راتی اور سویرے کمپین کر کے گھر گھر جا کے جو ساڈا پہاڑی سپیکنگ سرٹیفکیٹ نا جڑا پرچہ سا، او اسیں ایک ایک گھر جا کے اور 15 15 منٹ لے کے اسیں انہیں کی او پرچہ سمجھایا۔ کیونکہ ساتھیو، اسیں او پرچہ کیاں سمجھایا کہ اسیں کی اے محسوس ہووے، اے محسوس ہووے کہ اسیں نی خامیاں کتھے دیاں اور اس کنے پچھے رہی ہیں، کنے اس پچھے رہی ہیں اور اس اجے بھی نہیں جاگے۔ اسیں کولا سیانے، اسیں نے بزرگوان سے، میں کیاں تسیں کی اے گل آخنا لینس کہ انہیں بزرگیں جنہیں ملکیتیں اپر اسیں کی پالیا، اے سمبل کیمپ، اے بھور کیمپ، اے اسیں نا برج نگر، جتھے اینا اینا سرکنڈا سا، جنہیں ایک سرکنڈے نے 20 منہ نے۔ اسیں نے بزرگیں اس سرکنڈے کی، اے جڑی اے علاقے سے، انہیں علاقیاں کی آباد کیتا، اور انہیں علاقیاں نے وچ میں محسوس کرنا کہ جتھے کوئی پانی نہیں۔ ستکار یوگ بڑے سینئر ساتھی میرے، ستکار یوگ پون رینا جی اتھے بیٹھے نے، اور اے فورم اتھے بیٹھے نا۔ میں محسوس کرنا کہ او جڑا وقت اسیں نے بزرگوان جڑے اتھے بیٹھے نے، جنہیں بزرگیں اے سرکنڈے اور اسیں نے بزرگیں نے پیراں، میرے دادا جی نا ناں ستکار یوگ سورگاسی شاہ نین سنگھ۔ میں کسے کی پچھیا کہ میرے دادا جی کی آخنے آ کہ ستکار یوگ شاہ نین سنگھ، اے میرے ساتھی سمبلا، میرے بزرگوان سورگواسی باؤ، ساڑے شاہ باؤ جی، انہاں نے بیٹے بیٹھے نے، او آخن شاہ نین سنگھ۔ میں آکھاں، میرے دادے کی شاہ آخنے، اسیں نی دکان کتھے دی؟ میں کہیا، اسے کول کوئی دکان نہیں، اسے نے دکاناں نا کوئی گلا نہیں۔ میرے دادا ہور شاہ کس طرح ہوئے؟ اے پون جی، تس سنیا، اے میری گل کی تصدیق کرن گے، شاہ باؤ ہوریں نے جڑے بیٹے بیٹھے نے۔ تو میں کی میرے جڑے، میں پچھیا، جڑے میرے دادا جی نے نال درد صاحب، جس نے اے سینئر ساتھی سے، او آخنے، یارا، تساں نے جڑے دادا سے، اس نے جڑے پتا جی سے، انہیں کی اتھے آخنے سے، اے سیٹھ ہن، تے تہاڑے دادے کی تخلص ملیا شاہ، تے جس لے اس اجڑ کے اتھے آیا، اسے کول خالی تخلص رہ گیا ساتھیو، اسے نی شاہ گیری اور سیٹھ گیری اتھے ختم ہو گئی۔ اس اینا وڈا اساں نا بھاری ورثہ سا۔ ملیا کیا اسیں کی؟ اسیں کی اس تحفے نے وچ، 1947 نے تحفے نے وچ اسیں کی سرکنڈے لبھے۔ اور اسیں نے بزرگیں نے ہتھیں وچ شاہ گیری تو چھوڑ کے اسیں ہلیں، ہل جوترے اسیں۔ ہل جوتری، پولے نیاں چپلاں بائیاں اور پولے نے چپلاں با کے اسیں کی اج اے جڑا تس راج بھاگ دیکھنے آ، میں ایک بڑا خوبصورت شاعر، کسے شاعر نے ایک شعر لکھا نا، فلک کو ضد ہے یہاں بجلیاں گرانے کی، اور میں اپنے بزرگیں واسطے آخساں، فلک کو ضد ہے یہاں بجلیاں گرانے کی، ہمیں بھی ضد ہے وہاں جا کر آشیاں بنانے کی۔ ساتھیو، جنیاں وار اس اجڑے آں، اس بڑے کرمشیل لوک سیاں، اساں نی بولی مٹھی سی، اساں نی زبان مٹھی سی، اساں ایک دوئے نے، اس چولہے کول بیٹھی، اس انہاں چولہیاں نے وچ اساں لکڑیاں لائی تے اس پھلکے بنائی، اس انہاں پھلکے او اس ادھا آپ کھانے سیاں، ادھا اس اپنے دوئے بھرا کی دینے سیاں۔ او اساں نا پیار سا پونچھی برادری نا۔ میں زیادہ دور تک نہ گیساں۔ اے جیڑا میں تساں کی شعر سنایا، اے شعر اساں نے بزرگیں اپر بھی بیٹھنا سا۔ اور اج ایک کرمشیل جیڑے اساں نے اے فورم، میں تساں کی ایک بینتی کرساں، اتھے اساں کول کانگریس نے پھل بھی بیٹھے نے، اتھے اساں کول بی جے پی نے پھل بھی بیٹھے نے۔ ہوئی سکنا میں کسا ہور، میں بھی کسا نال پیار رکھنا ہواں، درد صاحب بھی کسا نال پیار رکھنے ہون، لیکن اج میں تساں کی ہتھ بنی اے گل آکھساں، اے ماڑی آواز نہ سمجھیا، اے پورے سمبل کیمپ نی آواز سمجھیا کہ اج اس کس کی بچانے آئے آں۔ اج اس اپنے بزرگیں نی جیڑی اساں نی ہوند دی، کیونکہ اتھے 4% نی گل نہیں دیا۔ تس نہ سوچیا کہ اساں کی 4% نی گل نہیں دی۔ گل اے دی، جس طرح پروفیسر صاحب آخیا، اساں نی ہوند نی گل دی، اساں نی عزت نی گل دی کہ اس پہاڑی نہیں دیاں۔ اس ٹرائبل نہیں دیاں جی، اس اج تک ٹرائبل دیاں۔ اساں نی بستیاں اج تک ریگولرائز نہیں ہوئیاں۔ اساں اج بھی، پٹواری آرڈر نکلیا کہ تسیں جس طرح گجر اتھوں اے نا، او ایتھے بیٹھنا سا نا، گجر بھرا بیٹھنا، اے اساں کی آخنے بھئی اٹھو، خالی کرو، اس تے تیار دیاں خالی کرنے واسطے۔ پروفیسر صاحب آخنے، جس طرح زور لا لے، تس کس طرح مکر لیا؟ اس اج تک اس اپنی پراپرٹی مواڑ کیس نہیں کرائی سکنے۔ گل اے نہیں دی کہ 4% دیا، اسیں نوکریاں نہیں آ۔ گل صرف اس گل نہیں دی کہ تو سرٹیفکیٹ دیا، اسیں کوئی بینیفٹ۔ بینیفٹ 1947 نے جڑے اسیں نی بلادری آئی، اسیں نی بھاویں او سناتن بلادری سی، بھاویں اساں نا سکھ بھائی چارہ سا، اسیں نے بزرگ پہلے بھی کرمشیل سے، اس اج بھی کرمشیل دیاں، اتہاس گواہ دا۔ اے جڑیاں اے رڑاں تس دیکھن لینے آ، جڑیاں زمیناں اسیں نے بزرگیں ہتھیں جوتی، اسیں جڑے او، اسیں نے بزرگیں اپنے ہتھیں نال جڑے او بیل رکھی، اسیں شاہ گریاں چھوڑیاں، اسیں بیل رکھی، اسیں جوتے، اسیں آرمی وچ گیا، پولیس وچ گیا، اسیں کرمشیل لوگ سے، اسیں محنت کیتی، اسیں ہتھ نہیں اڈے، اسیں سب کچھ اپنا آپو بنایا۔ اج اس اپنے راج بھاگ سنبھالی بیٹھے نے۔ میں زیادہ تساں نا وقت نہ اینا، بڑے ہی سلجھے نے جڑے بلارے دے اسے کول اتھے بیٹھے نے۔ سو ستکار یوگ ساڈے اوم پرکاش کھجوریا جی، پروفیسر صاحب، پرنس سکشم جی، جتن کمار رینا جی، جتن رینا جی، میں انہاں نی ڈیڈیکیشن دیکھن لینا، جس دن پہلے دن تو یہ فورم شروع ہوئے نا۔ میرا ستکار یوگ میرا بھرا ونود جی، جس نے میں جنی گل ہاں انی تھوڑی، اور میری بھین رومی شرما جی، جڑا کہ نا کاریا کر لینے، اس لے تک کسے انہاں نا ناں نہیں آندا، اسیں انہاں نا کوئی ناں نے بھکھے نہیں دیو۔ اس آخنے آں پہاڑی سپیکنگ سرٹیفکیٹ، تاکہ جڑی اساں نا سرٹیفکیٹ دا اساں کی ملا، او اساں نی پچھان دی کہ اس پلندری تو سے آں، اس راولا کوٹ تو سے آں، اس میرپور تو سے آں، او اساں نی پچھان دی، اس اس علاقے تو سے آں۔ اگر اساں نا، میرا تایا ستکار جو پونچھ بیٹھے نے، انہیں کی پہاڑی سپیکنگ سرٹیفکیٹ ایشو ہوئی آ، او میرے دادے نے بیٹے سے، اور میں اتھے بیٹھے نا سمبل کیمپ، میں کیا آخنے کہ جی تساں کیا سپیکنگ سرٹیفکیٹ نہیں، تو میں ہتھ بنی گزارش کرنا، اساں کی پھر بھیجی چھوڑا، دیا اساں نا ایریا، اساں نے جتھے باداماں نے باغ سے، اس اتھے جلنے آں، اساں نے باداماں نے باغ واپس کرا، اساں نا ایریا دا، اس واپس گینے آں اتھے۔ تو اگر اساں کی پہاڑی تس مننے نہیں تے پھر اگر اس اتنے بچھندے نہیں تے، تو میں معافی منگنا ستکار یوگ سیکرٹری صاحبان پرنس جی اور جتن رینا جی، میں انہاں کی مبارکباد دینا۔ سب تو وڈی مبارکباد میں تساں ساتھیاں کی، نوجوان، اے چھوٹے بچے، میرے بزرگوان، تس آیا، اے درد دے اساں نا، تس درد نہیں آیا، اتھے اساں کی پارٹی بازی، میں بھی کسے جڑنا اس کدرے۔ لیکن میں جس انہاں کی دیکھیا، انہاں نی کرمشیلتا کی دیکھیا، میں اپنی پارٹی چھوڑی آیا۔ میں کہا، مہاراج، میری جڑی پہچان او گن لگی نہیں۔ پارٹی اگر میری پہچان کی یاد کرائے گی، میری پہچان پیچھے کھڑی ہوئے گی، تو میں پارٹی نال، نہیں تے مہاراج، واہگرو جی کا خالصہ، تو واہگرو جی کی فتح۔ انہاں شبداں نال میں تساں سارے نال ہوئی سکنا، کوئی میرا ایسا الفاظ جو میرے کسے ویر کی میرے، لیکن پارٹی نال نہ جوڑیا، اپنی پچھان نال جوڑیا، اپنی پہاڑی سپیکنگ جڑی اس پونچھی دی، اس پونچھی دیاں، اس پونچھی دیاں، اس بھرا دیاں، اور اس ایک پیو نے پتر دیاں، اسیں اے جی یاد رکھنی۔ تو انہیں شبداں نال میں تساں کولا ہتھ بنی معافی منگنا۔ بہت بہت شکریہ، دھنیواد، تھینک یو ویری مچ۔